سىز ئاچقان 50 مو بوز يەرنىڭ ئېتىبار بېرىش مۇددىتى بۇ يىل توشتى. بۇ يىلدىن باشلاپ يەر، سۇ باشقۇرۇش ھەققى دېگەندەك پۇللارنى تۆلەيمىز-دە. ئانداقتا 100 مو يەرگە خېلى جىق پۇل كېتىدىكەن-دە. بەك ياخشى بولدى. بۇ ئىش ئەمەس ماڭا، ئەمدى باي بولىدىغان بولدۇق. ياخشىمۇسىلەر؟ نېمە؟ توختامغا قول قويدۇڭلارمۇ؟ ھە، قول قويدۇق. قارا. مانا، ئىككىمىز بىر نەۋرە ئاكا-ئۇكىلار قوغۇن تېرىش ئۈچۈن 100 مو يەرنى كۆتۈرۈگە ئالدۇق. ۋاھ، ئەجەب ماسلىشىش بوپتۇ. قايسى يەرنى بەردى؟ ئۆمەر ئاچقان 50 مو يەر بىلەن يېنىدىكى 50 مو يەرنى بەردى. شۇنداق. ئەمدى بىز راسا ئىشلەيدىغان بولدۇق. ھازىر يەرگە بارغان. ھەي، ياخشىمۇسىلەر؟ بۈگۈن ئەجەبمۇ خۇشال بولۇپ كېتىپسىلەرغۇ. ئۆيۈڭلارغا قايتساڭلار، ماشىناڭنى چىقىۋېلىڭلار. رەھمەت، ئايۇپكا. بىز يەنە دېھقانچىلىق سايمانلىرى پونكىتىغا بارماقچى ئىدۇق. سىلەر ماڭغاچ تۇرۇڭلار. ھە، بولىدۇ ئەمسە، بىز ماڭغاچ تۇرۇق. ماقۇل. خوش ئەمسە. خوش ئەمسە. خوش، ئايۇپكا. ھە، كېلىڭلار، ماشىنىغا چىقىڭلار. ھە، ماڭدۇق ئەمسە، ھە؟ خوش. بىر نەۋرە ئاكا-ئۇكىلار بىرلىشىپ، 100 مو يەرنى ئىجارە ئالغىنىڭلار تازىمۇ جايىدا ئىش بوپتۇ. شۇنداق. بىراق چۆجىنى كۈزدە ساناڭ دېگەن گەپ بار. يىل ئاخىرىدىكى تاپاۋىتىڭلار ياخشى بولسا، روناق تاپقىنىڭلار شۇ. بىراق بوينۇڭلارغا قەرز ئارتىلىپ قالسا، ئەسلى-ۋەسلىڭلاردىن ئايرىلىپ قالىسىلەر. توغرا ئېيتتىڭىز، ئايۇپكا. سىز كونا قوغۇنچى ھەم ناھىيەمىزدىكى بىردىنبىر قوغۇن سودىگىرى. بىزنىڭ بۇ ھەقتە تازا تەجرىبىمىز يوق. بىزگە ئاز-تولا يول كۆرسىتەرسىز، ھە؟ ئايۇپكا، بىز ئۇرۇق-تۇغقان بولغاندىن كېيىن چوقۇم ياردەم قىلارسىز، ھە؟ ھە، چاتاق يوق. بىراق مېنىڭ گېپىمنى ئاڭلىشىڭلار كېرەك. ۋاي، ئاڭلىمامدىغان. چوقۇم ئاڭلايمىز، ھە؟ ھە، مانا، مانا، كەلدۇق، كەلدۇق، كەلدۇق. ھە، كەلدۇق. ئاغا، يېرىڭلار مۇشۇ ئوخشىمامدا؟ ھە، مانا، ئايۇپكا. مانا بۇ بىزنىڭ قوغۇن تېرىيدىغان يېرىمىز. قېنى، ھە، سىز بىزگە بىر پىلان كۆرسىتىپ بېقىڭ، ھە؟ بولىدىكەن، بولىدىكەن. بولىدۇ. ئەمسە مەن سىلەرگە تەجرىبەمنى سۆزلەپ بېرەي. بۇرۇن مەن قوغۇن تېرىغان ۋاقتىمدا بىر چۆمەك يەردىن 200 كىلو قوغۇن ئالاتتىم. ئەگەر سىلەرمۇ ياخشى ئىشلىسەڭلار، چوقۇم پايدا ئالالايسىلەر. بىر چۆمەكتىن 200 كىلو قوغۇن ئېلىش مېنىڭچە مۇمكىن ئەمەس. ئادەتتە ئەڭ كۆپ بولغاندىمۇ 150 كىلو ئالساق چوڭ ئىش، ھە؟ ھەي، ئەخمەق، 200 كىلوغا يەتكۈزۈش ئۈچۈن پەم كېرەكتە. ھە؟ قانداق پەم؟ بۇنىڭ ئۈچۈن پۈتۈنلەي خىمىيەۋى ئوغۇت ئىشلىتىش كېرەك. خىمىيەۋى ئوغۇت؟ شۇنداق، خىمىيەۋى ئوغۇتنى ئىككى قېتىم بېرىمىز. بىرىنچى قېتىم چېچەكتىن ئىلگىرى خىمىيەۋى ئوغۇتنى كۆپلەپ بېرىپ، سۇنى بولۇشىغا ئاچىمىز. شۇنداق قىلساق، خەمەكلەر كۆپ چۈشۈپ، تەكشى چوڭىيىدۇ. خىمىيەۋى ئوغۇتنىڭ بىر ياخشى تەرىپى شۇكى، خىمىيەۋى ئوغۇتنى كۆپلەپ بېرىپ، سۇنى بولۇشىغا ئاچىمىز. شۇنداق قىلساق، خەمەكلەر كۆپ چۈشۈپ، تەكشى چوڭىيىدۇ. خىمىيەۋى ئوغۇتنىڭ بىر ياخشى تەرىپى شۇكى، بىرىنچىدىن، خەمەكلەرنى كۆپ چۈشۈرىدۇ. ئىككىنچىدىن، ساغايتىدۇ. يەنە ئۈچىنچىدىن، قوغۇنلارنى بالدۇر پىشۇرىدۇ. تۆتىنچىدىن، قوغۇنلارنى پارقىرىتىدۇ. قوغۇنلار خۇددى سۇ مېۋە بىلەن مايلاپ قويغاندەك كۆرۈنىدۇ دېگىنە. ۋاقتى كەلگەندە ئاشۇ قوغۇنلارنى سېتىپ چوقۇم باي بولۇپ كېتىسەن جۇمۇ. ئايۇپ ئاكا، بۇ خىل ئۇسۇلنى مەنمۇ ئاڭلىغان. ئۇ قوغۇنلارنىڭ تېشى پارقىراپ تۇرغىنى بىلەن، تىلىدىغان بولسىڭىز ئازراقمۇ تەمى يوق، خام كاۋىنىڭ ئۆزى دەڭە. بىز ئۆمەر ئىككىمىز ئۇ قوغۇنلارنى خەلقئارا بازارغا ئەكىرمەكچى. ئۇنداق تەمى يوق لاۋزا قوغۇننى قانداقمۇ بازارغا ئەكىرگىلى بولسۇن؟ ھۆكۈمەت چىقارغان دېھقانچىلىق قوشۇمچە ئىگىلىكىنى راۋاجلاندۇرۇش ھەققىدىكى قوللانمىدا قوغۇن تاۋۇزلارغا خىمىيەۋى ئوغۇت ئىشلىتىشكە بولمايدۇ دېيىلگەن تۇرسا. ھەي ئەخمەق، مېنىڭ دېگىنىمدەك قىلىۋەر. سېتىشنى ماڭا قويۇپ بەرمەمسەن؟ تىجارەت دېگەننىڭ توققۇز رەڭ، بىرسى جەڭ دەپتىكەن. قوغۇن تەمىنىڭ قانداق بولىدىغانلىقى ئەزەلدىن تارازىغا چۈشكەن ئەمەس. سەن خەلقئارا بازارنى قويۇپ تۇرۇپ، ئاۋۋال ئۆزىمىزنىڭ بازىرىنى ئويلىغىن. ئەگەر سېتىشنى ھۆددە ئالسىڭىزلا، ئانداق بولسا، سەن ئالدى بىلەن ئۆمەرنى گەپ چۈشۈرگۈزگىن. ئۇ ئاسانلىقچە گەپ يېمەيدۇ. چاتاق يوق. ئۇنى ئۆزۈم گەپ كىرگۈزىمەن. ئەمىسە ماڭايلى، مەن سىلەرنى خىمىيەۋى ئوغۇت ساتىدىغان جايغا باشلاپ باراي. جۈرۈڭ. ناسىركا، ئۆزلىرى پېشقەدەم قوغۇنچى، قېنى دەپ باقسىلا. ھازىر بولۇۋاتقان بەزى ئىشلارغا ۋىجدانلىرى قاينامدۇ يوق؟ قايسى ئىشلارنى دەيسەن، ئۇكا؟ ئويلاپ باقسىلا. بىزنىڭ بۇ يۇرت يەل-يېمىش ماكانى. چىڭ خانلىقى دەۋرىدە يۇرتىمىزنىڭ قوغۇنى قىممەتلىك سوۋغا سۈپىتىدە پادىشاھقا ھەدىيە قىلىنىپ، داڭقى ئەلگە تارالغان ئىكەن. بىراق ھازىر قوغۇنىمىز چەت ئەللىك سودىگەرلەرنىڭ نەزىرىدىن چۈشۈپ كەتتى. بۇ گېزىتتىكى خەۋەرگە قارىسىلا، ياپونىيە بىلەن توختاملاشقان قوغۇندىن 50% قىسقارتىۋېتىپتۇ. بۇ راست گەپكەن-دە. دەپ باقسىلا، بۇرۇنقى تەمى تىلنى يارىدىغان شېرىن شېكەر قوغۇنلىرىمىز نەكەتتى؟ ئەجەبا ئاشۇ قوغۇنلىرىمىزنىڭ نەسلى قۇرۇپ كەتكەنمىدۇ؟ بۇ بىز قوغۇنچىلار ئۈچۈن نومۇس ئەمەسمۇ؟ ئۆمەرجان ئۇكا، سەن كۆڭلۈمدىكى گەپنى قىلدىڭ. دەپ باققىنا، ھازىر قوغۇنلارنىڭ تەمىنىڭ ئۆزگىرىپ كېتىشىدىكى سەۋەب زادى نېمە؟ بۇنىڭدىكى سەۋەب، ھازىر بەزى قوغۇنچىلار پۇلنى دەپ ھەر خىل يوللار بىلەن ئالدامچىلىق قىلىۋاتىدۇ. پۇلنى كۆپلەپ تېپىش ئۈچۈن قوغۇنلارنى بالدۇر ئۈزۈۋاتىدۇ. يەنە خىمىيە ئوغۇتلارنى ئىشلىتىپ، قوغۇننىڭ تاتلىقلىق دەرىجىسىنى چۈشۈرۈۋەتتى. توغرا دېدىڭ. ھەقىقىي قوغۇنچى بولۇپ قالغۇدەكسەن. توختاپ تۇرغىنە، مەن ساڭا بىر نەرسە كۆرسىتەي. ئۆمەرجان، بۇ قوغۇن قاقلىرىنى يەپ باققىنە. ۋاھ، نېمە دېگەن تاتلىق. ناسىركا، بۇ قوغۇننىڭ ئۇرۇقىنى نەدىن ئالغانتىلا؟ قانداق پەرۋىش قىلغانتىلا؟ ئۇكا، بۇ قوغۇننىڭ ئۇرۇقىنى خېلى يىللار ئىلگىرى بىر نەپەر كونا قوغۇنچىدىن ئالغان ئىدىم. بۇ بىر خىل ياۋا قوغۇن بىلەن چاڭلاشتۇرۇلۇپ يېتىلدۈرۈلگەن ئالىي ئەمدى ھەممىنى ساڭا بېرەي. ھە؟ رەھمەت. سېنى قوللايمەن، ئۇكا. پەقەت قوغۇننىڭ شېكەر ماددىسىنى يۇقىرى كۆتۈرەلىسەڭلا، ئىچكى بازار سېنىڭ بولىدۇ. ھەم خەلقئارا بازارغىمۇ كىرەلەيسەن. ھە؟ قوغۇنلۇق قۇمساڭغۇ شورتاڭ يە. سىلەر ئاۋۋال قوي مايىغا تۆكۈڭلار، بۇ ياخشى چارە. ئوغۇتلايدىغان چاغدا نىسبەت بويىچە كەپتە، ئۆدەك، توخۇ مايىغى، سۆڭەك ئۇۋۇندىسى، كۈنجۈر بېرىڭلار. ئاندىن كۆك بويا، يانتاق، زاغزاق، بېدە قاتارلىق يېشىل ئوغۇتلاردىن 20% بويىچە ئارىلاشتۇرۇپ، بىرلا ۋاقىتتا بېرىڭلار. ئېھتىياجغا قاراپ، فوسفورلۇق ئوغۇتتىن ئاز مىقداردا قوشۇۋەتسەڭلارمۇ بولىدۇ. يارايسەن، ئۇكا. قارىغاندا، كېچە-كېچىلەپ ئوقۇغان كىتابىڭ، سىڭدۈرگەن ئەجرىڭ بىكارغا كەتمىگۈدەك. قېنى ئەمىسە ئىشلەيلى. ھەي، ھەي، ئەخمەقلار! سىلەر ئوقەت قىلىپ پۇل تاپماقچىدىڭلارغۇ؟ بۇ زادى نېمە قىلغىنىڭلار، ھە؟ سىلەر زادى نېمە قىلماقچى، ھە؟ باق ئاكا، بۇ نېمە دېگىنىڭ؟ ئۆمەر ئۇكا، قۇرۇق گەپنى ئاز قىلىپ، ماۋۇ سېتىۋالغان ئوغۇتلارنى دەرھال ئىگىسىگە قايتۇرۇۋەتكىن. بولمىسا، پايدا ئېلىش بۇ ياقتا تۇرسۇن، دەسمايىڭنىمۇ تىرىلدۈرەلمەي قالىسەن. قوغۇن تەملىك بولسىلا، قىممەترەك سېتىپ تولدۇرۇۋالغىلى بولىدىغۇ. ئۇنداق خېرىدارنى نەدىن تاپىمىز؟ ئىچكىرىلىكلەر بىلەن چەت ئەللىكلەرنىڭ پۇلى ئېشىپ تېشىپ تۇرمىغاندۇ؟ باق ئاكا، بىز يېڭى ئىشقا تۇتۇش قىلغاندىن كېيىن سىناق قىلىپ تېرىپ يېڭىلىق ياراتمامدۇق؟ خەلقئارا بازارغا كىرىمىز دەيدىكەنمىز، ئىلمىي ئۇسۇلدا تېرىشىمىز كېرەك. بۇ ئوغۇتلارغا شېرىك بولامدىم يوق. مەن قايتىپ بېرىپ، ئويلىشىپ بېقىپ، ئاندىن بىر نەرسە دەي. ئەخمەقلار. ھەي، باق ئاكا. ئۇكا، ھەرگىزمۇ ئۆمەرگە ئالدىنىپ قالما جۇمۇ. ھازىر ھۆكۈمەتنىڭ مۇكاپاتىغا قىزىقىدىغان ئەخمەقلار ئاز ئەمەس. بىلىۋاتامسەن؟ ئۆمەرنىڭ مەقسىتى ئۆزىچە ئىسلاھاتچى بولۇپ مۇكاپاتلانماقچى. كېلە ئوغلۇم. داداڭنىڭ ئالدىغا قارا. بۇ ياققا كېلە ئوغلۇم. مەن سېنى ئوينىتاي. كېلە. ئوغلۇم ئۆمەرجان، سىز ماڭا كۈيئوغۇل بولغىنىڭىزغا 3 يىلدىن ئېشىپ قالدى. ئوغلىڭىزمۇ 2 ياشتىن ئاشتى. تويلۇقنىڭ چالىسىنى تېخى ئەپ تۈگەتمىدىڭىز. بىر جۈپ ئالتۇن بىلەيزۈك بىلەن ئالتۇن زەنجىر تېخىچە بوينىڭىزدا قەرز بولۇپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى قانداق قىلىسىز؟ ئۆز ۋاقتىدا سىز ماڭا نېمە دەپ ۋەدە بەرگەنتىڭىز؟ ئاپا، تويلۇقنىڭ چالىسىنى چوقۇم ئالىمەن. ھازىر چوڭ ئىشقا تۇتۇش قىلغاچقا، بىراز قىسىلىپ قېلىۋاتىمەن. ئەگەر بۇ يىلقى ئىشىم ئوڭغا تارتىپ قالسا، بىر جۈپ ئالتۇن بىلەيزۈك ئەمەس، ئىككى جۈپ ئالساممۇ ئەرزىيدۇ. ۋوي، ئالتۇن زەنجىرنىچۇ؟ ئاپا، ئۆمەرنى خىجىل قىلمىغىنا. بولدى، سەن ئارىلاشما. ئېشەك ئېشەكتىن قالسا، قۇلىقىنى كەس دېگەن گەپ بار. باشقىلار كىيگەننى سەن نېمىشقا كىيەلمەيسەن؟ باشقىلار سالغان ئالتۇن بىلەيزۈكنى سەن نېمىشقا سالالمايسەن؟ مەن دېگەندەك قىلساڭ، ھەرگىز زىيان تارتمايسەن. ئاق ئوغۇت، بىرىنچىدىن، ئەرزان، ئىككىنچىدىن، سۇ مىقدارىنى كۆپەيتىپ، قوغۇننى ئېغىرلاشتۇرىدۇ ھەم يوغانتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە، ئۇنداق قوغۇن لەش قاپاققىلا ئوخشاش بولىدۇ. ئۇنىڭدىن كۆرە قاپاق تېرىغىنىمىز ياخشى ئەمەسمۇ؟ ئۇكا، تولا قاينىمىساڭچۇ؟ مەن نۇرغۇن قازانلاردا قاينىدىم. ئۇنىڭ ئۈستىگە مەن سەندىن چوڭ، كۆرگەنلىرىممۇ كۆپ. مەن ئوقۇغان پەن-تېخنىكا كىتابلىرىدا ئاق ئوغۇتنى قوغۇن تاۋۇزغا ئىشلىتىشكە بولمايدۇ. چۈنكى قوغۇن تاۋۇز باشقا زىرائەتلەرگە ئوخشىمايدۇ دەپ كۆرسىتىلگەن. بىز قوغۇننىڭ شېكەر مىقدارىنى ئاشۇرۇشىمىز كېرەك. سەن پۇل تاپىمەن دەيدىكەنسەن، شېكەر مىقدارى دېگەنلىرىڭنى كۆتەر. سېنىڭ ئوقۇغان پەن-تېخنىكا كىتابلىرىڭ پۇل تېپىشنىڭ دەستۇرى ئەمەس. ھازىر بەزى قوغۇنچىلار پۇلنى دەپ، قوغۇننىڭ تەمىنى يىلدىن يىلغا بۇزۇۋاتىدۇ. ئۇكا، كۆڭلۈڭنى مەن چۈشىنىمەن. بىراق بىلىشىڭ كېرەككى، ئوقەتچىلىكتە ھالال نىيەت پۇلغا يارىمايدۇ. نېمە؟ ھالال نىيەت پۇلغا يارىمايدۇ؟ بۇ گەپكە ھەرگىز ئىشەنمەيمەن. ئىشەنمەمسەن؟ ھازىر ئىشەنمىگەن بىلەن ۋاقتى كەلگەندە چوقۇم ئىشىنىپ قالىسەن. ماڭا قارا، باق ئاكا. سەنمۇ مېنىڭ گېپىمنى ئاڭلاپ باققىن. بىز بۇ ئاق ئوغۇتنى قايتۇرۇۋېتىپ، ئورنىغا كەپە مايىغى بىلەن كۈنجۈت سېتىۋالايلى. ئاندىن يەنە ئازراق پۇل خەجلەپ كۆك بويا ئورىتايلى. شۇنداق قىلساق قوغۇنلىرىمىز ھەم تاتلىق بولىدۇ، ھەم بازار تاپىدۇ ئەمەسمۇ؟ بىراق ئۇكا، بۇ نەرسىلەرنىڭ باھاسى قىممەت. بىز ھازىر پۇلنى خەجلەۋەرگىنىمىز بىلەن ۋاقتى كەلگەندە زىيان تارتساق قانداق قىلىمىز؟ ئاڭلىسام سەن يەنە كەپتەر ماياق سېتىۋېلىش ئۈچۈن پۇل تۆلەپ قويۇپسەن. بۇ چىقىملىرىڭغا مەن ھەرگىز ئىگە ئەمەس. ئەمىسە ئاق ئوغۇتقا مەنمۇ ئىگە ئەمەس. بىلىپ قويغىنكى، سەن باشلىغان كېچىككە مەن ھەرگىز ماڭمايمەن. مەن دېگەن سەندىن چوڭ. مەنمۇ ئۇنداق ھارام يولدا ھەرگىز ماڭمايمەن. نېمە؟ ھارام يول؟ ئانداق بولسا يەرلىرىڭنى بۆلۈۋالغىن. مەن سەن بىلەن شېرىكلەشمەيمەن. شېرىكلەشمىسەك مەيلى. قوغۇننى ئۆزۈم تېرىيمەن. كىمنىڭ قوغۇنى تاتلىق پىشىدىغانلىقىنى كېيىن كۆرەرمىز. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئۇكام، كەچتىڭ؟ قېنى، ئولتۇرسىلە. ھە. ئاڭلىسام، باقى ئىككىڭلار ئايرىلىپ كېتىپسىلەر. شۇنداقمۇ؟ شۇنداق. سەن ئۆز ئالدىڭغا 50 مو يەرنى كۆتۈرەلدىڭما؟ بولدىلا، ئايۇپ ئاكا. بىراق، مېنىڭمۇ ئويلىغانلىرىم بار. خاتىرجەم بولسىلا، سىلىدىن ئۆتۈنۈۋالغان 5000 كوينى قوغۇن پىشقاندا چوقۇم قايتۇرۇپ بېرىمەن. ھەي، ئۇكا، نېمە دەۋاتىدىغانسەن؟ ئاڭلىسام، باقى بىر نەچچە ئادەمنى ياللاپ، كۈنلۈكىنى 10 سومدىن توختىتىپتۇ. ئەگەر ساڭا پۇل كېرەك بولسا، ھە، مانا مەن بار. شۇنچىلىك دېگەنلىرىگە رەھمەت، ئايۇپ ئاكا. مەن ئادەمنى ئاز ياللاپ، ئۆزەم كۆپرەك ئىشلەي. سەن قوغۇننى ئۇنىڭ تەمى بىلەن ئۆلچىسەڭ، بازار پۇل بىلەن ئۆلچەيدۇ، پۇل. ۋوي، سايىت ئاخۇن. ھە، ھال-ئەھۋالىڭ قانداقراق؟ ھېلىمۇ سېتىپ جاھاندارچىلىق قىلىۋاتامسەن؟ شۇنداق. ئەگەر خالىساڭ، ياز ئېچىش كالىلىرىڭنى شاپاق بىلەن باققاچ، قوغۇنلۇققا قاتىشىپ بەرگىن. ئىش ھەققىڭنى كۈزدە ھېسابلاپ بېرىمەن، قانداق؟ ماقۇل. بىراق، ئىش ھەققىمنى كېلەر يىلى قالدۇرۇپ قويسىڭىز، ئۇنىمايمۇ مەن؟ بۇنىڭدىن غەم قىلما، ئەتىدىن باشلاپ ئېتىزلىققا كەلگىن، ھە؟ ماقۇل. ئەھە، مانا. ھە، ئەكېلىڭ، ئەكېلىڭ. مانا بۇ قوغۇنلارنىڭ رەڭگىنى چىرايلىق قىلىش ئۈچۈن. ئەھە، مانا. ھە، ئەكېلىڭ، ئەكېلىڭ. مانا بۇ قوغۇنلارنىڭ رەڭگىنى چىرايلىق قىلىش ئۈچۈن بىز بۇ ئاق ئوغۇتقا تايىنىمىز. بۇنى بىلەمسىز، رەيھانگۈل؟ بىلىمەن بىخە. ئەلۋەتتە بىلىمەن. يەنە پىشكەن قوغۇنلار چوڭ بولىدۇ. ھە، توختا، توختا. مەھسۇلاتىمۇ ئادەتتىكى قوغۇندىن ئۈچ ھەسسە يۇقىرى. ھە، راست، راست، راست. يەنە تېخى، تېخى پۇل تېپىپ، ماڭا چىرايلىق كىيىملەرنى ئېلىۋېرىدىغانلىقىڭىزنى تېخىمۇ ئوبدان بىلىمەن. راست، راست، راست. ناسىر ئاكا، ئاق ئوغۇتنى ئىشلەتمىگەندىكىن ئازراق كۈنجۈت قوشۇۋەتسەك بولار. ياق، بولمايدۇ. دېگىنىم بويىچە ئارىلاشتۇرغىن. بولمىسا يىلتىزىنى كۆيدۈرۈۋېتىدۇ. ھەي، دېمىلىۋېلىڭلار، سىلەرگە قايماق سەگەك كەلدىم. قېنى بۇ ياققا كەلسە، ناسىر ئاكا. راست، راست. بالا، ئوتۇر. تۇر، بۇ ياققا كەلگىن. كېلىڭ، يۇقىرى ئولتۇرۇڭ. ھە، گەپ ئاڭلا، ھە؟ ھە، ئولتۇر. ئۆمەرجان ئوغلۇم، قىزىمغا كۈزدە ئېلىپ بېرىدىغان نەرسىلەرنى ئېلىپ بەرمىسىڭىز، ئۆمۈرھايات رازى بولمايمەن جۇمۇ. ئېسىمدە، سائادەتكە ئېلىپ بېرىدىغان بىر جۈپ بىلەيزۈكنى دەيلىغۇ. ۋوي، ئالتۇن زەنجىرنى ئالمامسىز؟ ئالىمەن. ئەگەر ئىشىم ئوڭغا تارتىپ قالسا، سىلىگىمۇ ئېلىپ بېرىمەن، ئاپا. ۋوي، ساجىت، كالىڭىزنىڭ قورسىقى تېخى تويماپتۇ. بۇ كۈنجۈرنى ھەلەپكە ئېلىشتۇرۇپ بېرىڭ، ھە؟ ماقۇل، ماقۇل. ئەجەبمۇ ئورۇق ئىنەكلەركەن بۇ، ئۇنىڭ سۈتىمۇ چىقمىسا ئىشقا يارامدۇ؟ كالىلىرىم قېرىپ كەتتى، سۈتىمۇ سۈزۈپ كەتتى. ساتاي دېسەم، بىر قوتۇر ئېشەكنىڭ پۇلىغىمۇ ئالمىسا. ئۇنداق ئورۇق كالىنى كىم ئالىدۇ؟ قاراڭ، كالىڭىز بوشىنىپ كەتتى. نېمە دېدىڭىز؟ كالىڭىز بوشىنىپ كەتتى دەۋاتىمەن. كالام. ئۇش. ئۇش. ئۇش دەيمەن. ئۇش. يېرىم كېچە بولۇپ قالدى. ئەتىگەندىن بېرى ئېتىزلىقتا ئىشلىدىم. سائادەت، شۇ تاپتا مەن تولىمۇ ھاياجانلىنىپ كېتىۋاتىمەن. بىر نەچچە كۈندىن بېرى مەن ئۆز يېرىمىزنىڭ شارائىتىغا ماس كېلىدىغان بىر نەچچە خىل يېڭى قوغۇن سورتلىرىنى يېتىشتۈرۈشنىڭ نەزەرىيە ئاساسىنى تۇرغۇزۇپ ئالدىم. قاراڭ. بۈگۈن مەن يېڭى بىر تېخنىكىلىق مەسىلىنى ھەل قىلدىم. ئاڭلاپ باقامسىز؟ بولمايدۇ. دەرھال ئۇخلايلى. جۈرۈڭ. ئاي، ئاكا، سىز شۇنچە ئالدىراش بولسىڭىزمۇ، ۋاقىت چىقىرىپ، بىزگە ياردەم قىلىۋاتىسىز. رەھمەت سىزگە جۇمۇ. بىر ئائىلە كىشىلىرىدەك بولۇپ قالدۇققۇ. تارتىنىدىغان ئىش يوق. ئاي ئۇكا، قاراڭ، بۇ ئىككى قوغۇنلۇقنى مانا مۇشۇ يول ئارىسىدا تۇرىدۇ. ھە، مانا. بۇ، قاراڭ. مانا بۇ ئۆمەرنىڭكى. ھە، قاراڭ، بۇ قوغۇنلارنىڭ تۇرقىغا نېمە دېگەن سەت. سوي بۇلارغۇ بۇ. ھەي. ھە، ئەمدى بۇ ياققا كېلىڭ. بۇ ياققا كېلىڭ، بۇ ياققا. قاراڭ. مانا بۇ قوغۇنلۇق. مانا بۇ قوغۇنلۇق بىزنىڭكى. كۆردىڭىزمۇ؟ بۇ قوغۇنلار نېمە دېگەن چىرايلىق، ھە؟ دېدىمغۇ. سېنىڭ قوغۇنلىرىڭ تورلاشقان ھەم كۆركەم. ھە، شۇنداق، شۇنداق. ھارقىراپ تۇرغان بۇ قوغۇنلارنى كۆرگەن ھەر قانداق ئادەمنىڭ شۆلگەيلىرى ئېقىپ كېتىدۇ دېگىنى. راست، راست. ئۇنىڭ ئۈستىگە بۇ قوغۇنلار بالدۇر پىشىدۇ تېخى. ھە. ئۆمەرنىڭ ئاۋۇ قوغۇنلىرى ھەم كىچىك، ھەم سەت. بۇنداق قوغۇنلارغا ھېچكىممۇ كۆز قىرىنى سالمايدۇ. قانداق دېدىم، ئاي ئۇكا؟ ھە، راست دەيسىز، راست دەيسىز. قارىغاندا، 50 مو يېرىڭىزدىن كەم دېگەندە 200 توننا قوغۇن چىقىدەك. بىراق ئۆمەرنىڭ يېرىدىن 100 توننا قوغۇن چىقىشىمۇ ناتايىن. سىلەرگە يەنە شۇنى دەپ قوياي. بۇ يەر شەھەردىن يۈز نەچچە كىلومېتىر يىراق. ئەگەر پىشقان قوغۇنلارنى ئۇدۇللۇق شەھەرگە ماڭدۇرۇپ تۇرمىساق، سېسىشقا باشلايدۇ ياكى خوراپ كېتىدۇ. جىڭ سانى كېمىيىپ كېتىدۇ. شۇڭا سىلەر مېنىڭ سىزىقىمدىن چىقماي ئىش قىلىشىڭلار كېرەك. ھە، راست، ماشىنىغا قاچىلىغان چاغدا يەرلىك ئوغۇت بەرگەن ھېلىقى 2 مو يەردىكى سورتلۇق قوغۇنلارنى ماشىنىنىڭ ئۈستى ھەم ئاستىغا قاچىلاڭلار. بازارغا ئاپىرىپ ساتقاندا خېرىدارلارغا ئاۋۋال سورتلۇق قوغۇننى تېتىتىمىز. بىلدىڭلارمۇ؟ ھە؟ چۈشەندىم، چۈشەندىم. ھە، باشقىلار كىلوسىنى 2 كويدىن ساتسا، بىز 1 كوي 9 مو 5 پۇڭدىن ساتىمىز. باشقىلار 1 كوي 9 مودىن ساتسا، بىز 1 كوي 8 مودىن ساتىمىز. بازاردا قوغۇن كۆپەيگەنسېرى باھانى چۈشۈرىمىز. باھانى كىم بالدۇر چۈشۈرسە، پايدىنى شۇ ئالىدۇ. ئاي ئۇكا، راستتىنلا ئېسىڭىز باركەن. شۇنداق. ھە، مەن سىلەرگە ئالدىن شۇنى دەپ قوياي. شەھەردىكى سودىنى مانا مەن ھۆددە ئالدىم. بۇنىڭ ئۈچۈن ئوتتۇرىدىن نەپ ئالىمەن جۇمۇ. بارىكاللا، ئۆمەرجان، قوغۇنلىرىڭ خۇددى ھەسەلدەك تاتلىق پىشىپتۇ. بازار تېپىش ئۈچۈن بۇ خىل قوغۇننى كەڭ تۈردە تەشۋىق قىلماق لازىم. بۇ قوغۇننىڭ تاتلىقلىقىدىن بارماقلىرىمنىمۇ ئاجرىتالمايۋاتىمەن. ناسىر ئاكا، ئەتە چۈشتە پۈتۈن جامائەتنى چاقىرىپ، قوغۇن زىياپىتى بەرسەم قانداق دەيسىز؟ بولىدۇ، ناھايىتى ياخشى بوپتۇ. ئۇنداقتا مەن ئەتە تازا بىر ئوينىۋالىدىكەنمەن-دە. قېنى ئاسلا. بارىكاللا، ئوغلۇم، بۇ قوغۇنلىرىڭ بەك ئوخشاپتۇ. مەن بايام يەپ باقتىم. مەن ياش ۋاقىتلىرىمدا مانا مۇشۇنداق تاتلىق قوغۇنلارنى يەپ چوڭ بولغانتىم. كېيىن بۇ قوغۇنلار يوقاپ كەتتى. ئەمدى سەن يەنە يېتىشتۈرۈپ چىقىپسەن. بۇ قوغۇن دۇنياغا يارىغۇدەك قوغۇن بوپتۇ. رەھمەت سىلىگە، ئارتۇق ماختىۋەتسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەھلى جامائەت. بۈگۈن بۇ قوغۇن بەزمىسى ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. قوغۇنلارمۇ ھەقىقەتەن ماختىغۇدەك تاتلىق ئوخشاپتۇ. مۇشۇنداق خۇشال كۈندە ئۆمەر بىلەن سائادەت بىر ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئويناپ بەرسە قانداق؟ ھە؟ بولىدۇ، سىلەرگە ناخشا ئېيتىپ بېرەيلى. كېچىنى كۈزدە سانا دېگەن گەپ بار. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. بۈگۈن بۇ يەر نېمانچە قىزىپ كەتتى؟ بىرەرسىنىڭ تويى بولدىمۇ نېمە؟ جامائەت قوغۇننى تېتىپ كۆرگىلى كەپتىكەن. سىزمۇ بېرىپ بىردەم ئولتۇرۇڭ. ھە، رەھمەت، رەھمەت. مەن مەخسۇس بىر ماشىنا ئېلىپ كەلگەنتىم. قوغۇندىن تۆت توننا بەرگەن بولسىڭىز. ھە، بولىدۇ، چاتاق يوق. ئاۋۋال تېتىپ بېقىڭ. مەن تۈنۈگۈن تېتىپ كۆردۈم. بەك تاتلىقكەن. كىلوسىنى قانچە پۇلدىن ساتتىڭىز؟ ھە، باشقىلار ئىككى كويدىن سېتىپتۇ. مەن ئىككى كوي 1 مو 5 پۇڭدىن ساتماقچى. باھاسى بىراز ئۆرىمۇ قانداق؟ بۇنىڭغا ئىشلەتكەن دەسمايەم كۆپرەك. قوغۇننىڭ تاتلىق بولۇشىدىكى سەۋەبمۇ شۇ يەردە. بولىدۇ ئەمىسە، مەن تۆت توننا ئالاي. ماقۇل، چاتاق يوق. ئۆمەرجان بالام، مەن بىر ھارۋا ئالاي. ھە، بولىدۇ. بالىلىرىمغا بەرمە. بولىدۇ. ھە، ماقۇل، ماقۇل. ئۆمەرجان بالام، مەن ساقلاپ يېمەن، سۈتۈم 600 كىلو بېرىڭ. ھە، بولىدۇ، بولىدۇ. چاتاق يوق. چاقار ئۆمەرجان ئاداش، ماڭا ئىككى توننا بېرىشنى ئۇنتۇپ قالما. ھە، ماقۇل، ماقۇل. جۈرۈڭلار. چاقاراق ماڭايلى. بۇ ياققا ماڭايلى. ھە، جۈرۈڭلار. مېڭىڭلار. بالىمىز ئەجەب تاتلىق ئۇخلاپ كېتىپتۇ. بىز پەقەت بىر نىيەت، بىر مەقسەتتىلا بولساق، مەڭگۈ بەختلىك بولالايمىز. قاراڭ، بۇ كېچە نېمە دېگەن گۈزەل. شۇنداق. ئاڭلا، ناسىرجان غېجەكنى ئەجەب مۇڭلۇق چالدى. ئاستا، ئاستا قويۇڭلار، ھە. قانچە توننا باسماقچى بولۇۋاتىسىلەر؟ كىلوسىچۇ؟ 15 توننا باسماقچى بولۇۋاتىمىز. كىلوسى ئىككى كويدىن. بەك ياخشى بوپتۇ. ھە. ھە، ئىشتە. قەدىر-ئاۋا، تۈنۈگۈنكى قوغۇندىن يەنە ئازراق بارتى، ئالامسىز؟ ئالسام ئالاي، بىراق بازار تۈنۈگۈنكىدىن چۈشۈپ كەتتى، تۆۋەنرەك بەرسىڭىز ئالىمەن. كىلوسىنى بىر كوي 80 پۇڭدىن بەرسەم ئالارسىز؟ ھەي، نەدىكى گەپنى قىلىۋاتىسىز؟ بۈگۈن بازاردا قوغۇن بەك تولا. پارچە سېتىشىمىز ئىككى كوي ئەتراپىدا بولۇۋاتسا، بۇ باھادا ئالساق بىز. ئەمىسە بىر كوي 75 پۇڭدىن بېرەي، بولامدۇ؟ بىر كوي 7 مودىن بەرسىڭىز ئالاي. لېكىن مەن ئەتە بۇ باھادا ئالمايمەن جۇمۇ. ئەتە سىزگە بىر كوي 6 مودىن ئەكەپ بەرسەم قانچە توننا ئالىسىز؟ بىر كوي 6 مودىن ئەكەپ بەرسىڭىز، 10 توننا ئالاي. ماقۇل. ئەمىسە گېپىمىز گەپ، ھە؟ ئۇكا، بۇ قوغۇننىڭ يەنە قانچە ماشىنا چىقار؟ بىر ماشىنا چىقىدۇ. ھە، بولىدۇ. ماشىنىغا باسايلى. ھە. ھازىر بازار بەك چۈشۈپ كەتتى. قوغۇنۇڭنى بىر كوي 20 پۇڭدىن بېرەرسەن؟ ھە، ھېچ بولمىغاندا بىر كوي 30 پۇڭدىن ئالمامسىز؟ ئۇكا، مەن بۇ قوغۇنلارنى بازارغا ئەكىرىپ باققاللارغا بىر كوي 25 پۇڭدىن ئۆتكۈزىمەن. ماڭا پەقەت 5 پۇڭلا پايدا قىلدى ئەمەسمۇ؟ ھە، بوپتۇ. مانا قارىمامسىلەر، باقاخۇن قوغۇنلىرىنى تۆت-بەش قېتىم ماشىنىغا بېسىپ شەھەرگە ماڭغۇزۇپ بولدى. يەنە تېخى كەينى-كەينىدىن ماشىنا كەپ تۇرۇۋاتىدۇ. لېكىن بىزچۇ؟ قارىغاندا بىز قوغۇنلارنىڭ باھاسىنى چۈشۈرمىسەك بولمىغۇدەك. مەن نېمىشقا قوغۇنلارنىڭ باھاسىنى چۈشۈرگۈدەكمەن؟ مېنىڭ بۇ قوغۇنلارغا خەجلىگەن پۇلۇم ئازمۇ؟ نەچچە ئايدىن بېرى ئاز ئەجىر سىڭدۈردۈممۇ؟ يېزىچە ئىشلەپ تاپقان پۇلغا قىزىمغا تويلۇقتىن چالىقالغان ئالتۇن بىلەيزۈك، ئالتۇن زەنجىر ئەپ بەرمەي، بىكاردىن بىكارغا بالىلار باغچىسى، مەجرۇھلار ئۇيۇشمىسى دېگەن ئورۇنلارغا ئىئانە قىلىپ تۈگىتىۋەتتىڭىز. قۇرۇق قەشقەرلىك رەھمەتتىن باشقا نېمىگە ئېرىشتىڭىز؟ ئاپا. ئاغزىڭنى يۇم. ھەي، باقى، ساتىدىغان قوغۇن بارمۇ؟ قوغۇن تۈگەپ كەتتى. يەنە 3 كۈندىن كېيىن كېلىڭلار. كىلوسى قانچە؟ بىر كوي 3 مو. بىزنىڭ قوغۇن ياخشى، ھەم تاتلىق، ھەم ئەرزان. جۈرۈڭلار، بىز ئۆمەرنىڭكىگە بېرىپ باقايلى. ئۇنىڭ قوغۇنلىرى. ئۆمەرنىڭ قوغۇنى تاتلىق، بىراق باھاسى قىممەترەك. باقىنىڭ ئەرزان بولغان بىلەن تەمى يوق، لاۋزا. جۈرۈڭلار. لېكىن بازارنىڭ كاسات بولۇۋاتقىنىنى كۆرمەيۋاتامسىز؟ مۇشۇ ھالىڭىز بىلەن چەت ئەلگە قوغۇن چىقارماقچىما؟ چۆنەكلەرنىڭ سۈيىنى توختىتىۋەتكەچكە، قوغۇنلارمۇ بۇزۇلۇپ كېتىۋاتىدۇ. ھېلىقى گاز ماشىنىنىڭ شوپۇرىمۇ بىرلا قېتىم كېلىپلا، ئىككىنچى قېتىم كۆرۈنمىدى. ئۆمەرجان ئۇكا، ھازىر خېرىدار مال تونۇمايدىغان بولۇپ كەتتى. مېنىڭچە، قوغۇننىڭ باھاسىنى بىراز چۈشۈرسەك بولارمىكىن؟ ناسىر ئاكا، قانچىگە چۈشۈرسەك بولا؟ بىر كوي 6 موغا چۈشۈرسەك بولا. بوپتۇ، بىر كوي 6 موغا چۈشۈرەيلى. لېكىن يەنە تۆۋەنلەتسەك، قەرز ئالغان پۇلنى قايتۇرالمايمەن. ئۇنداقتا ئالتۇن بىلەيزۈكنى نېمىڭىزگە ئالىسىز؟ ئويەي، ئاپا، بولدى قىلىڭە. ئەمسە بۇ گەپلەرنى قىلىشمايلى. مەن سېنىچۇ، يېمەي يېگۈزۈپ، كىيمەي كىيگۈزۈپ، ئەتىۋارلاپ چوڭ قىلغان. خوتۇن كىشى دېگەن كىيىم-كېچەك بىلەن ئۆرە تۇرىدىغان نېمە. بولدى، ئاپا، بوشراق گەپ قىلىڭە. خېرىدارلار كېلىۋاتىدۇ. ھە، ئۆمەرجان، قانداق؟ ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ياخشىمسىز؟ ئەسسالامۇئەلەيكۇم. ياخشىمسىز؟ ئۆمەرجان، بىز قوغۇن ئالماقچىدۇق. بولىدۇ. قانچىلىك ئالىسىلەر؟ كىلوسى يەنە 2 كوي. ياق. بۈگۈن مەن بىر كوي 6 مودىن ساتىمەن. ۋاھ، نېمە دېگەن ئەرزان. سىزنىڭ قوغۇنلىرىڭىزنى 3 كويدىن ساتسىڭىزمۇ بولىدۇ. قوغۇنلىرىڭىز تاتلىق تۇرسا، ھەر بىرىمىز 200 كىلودىن 600 كىلو ئالماقچىدۇق. شۇنداق. 200 كىلودىن ئالىمىز. ھە، كېلىڭلار، قوغۇن ياغلار يېگەچ ئولتۇرۇڭ. ئولتۇرۇڭ. ھە. قوغۇن سىلەرگە يارىغان تۇرغۇلۇق، نېمانداق ئاز ئالىسىلەر؟ بىز سىلەردىن بىر كوي 60 پۇڭدىن ئالساق، بازاردىكى باققاللار بىزدىن بىر كوي 70 پۇڭدىن ئالمايدۇ. كىرا كۆتەرمەيلى دەڭە. ھازىر باققاللار بىلەن خېرىدارلارمۇ قوغۇننىڭ تېشىغا قاراپ ئالىدىغان بولدى. لېكىن بۇنداق تاتلىق قوغۇننى ھېچيەردىن تاپقىلى بولمايدۇ. باقىنىڭ قوغۇنلىرىنىڭ تېشى پارقىراپ ئالتۇندەك تۇرغىنى بىلەن، لېكىن يېسە تەمى يوق. خۇددى ئېرىقتىكى سۇ. ھەي، ھازىر دېگەن قاپاق پۇل ئەمەس، باراڭ پۇل. نو. تاتلىق ئەمەسكەن. مەن دېمىدىممۇ؟ ھورا چالۋا ساتسا، كۆزۈم چاپاقلىشىپتۇ دېگەندەك ئىش بولدى. سىز باشتىلا زامانغا بېقىپ ئىش تۇتسىڭىز بولماسمىتى؟ ئاپا، بولدى قىسلا. مەنمۇ نېمە قىلىشىمنى بىلەلمەيۋاتىمەن. ئۆز ۋاقتىدا بەزى ئىشلارغا ئىچىم قايناپ. سىزنىڭ قاينىغان بىلەن بىكار. ھازىرچۇ ساپ نىيەت بازارغا ئاقمايدۇ. ئاپا، بىزگىمۇ بىر ئوڭۇشلۇق كېلىپ قالا. نەچچە ماشىنا قۇرۇق كەتتى. بۇ زىياننى مانا ئەمدى نەدىن تولدۇرۇۋالىسىز؟ ئەمدى كەلگەن خېرىدارغا بىر كوي 5 مودىن بولسىمۇ ساتىمەن. شۇنداق قىلسام زىيان ئازراق بولا. ئاپا، ئاۋۇ شوپۇرلار بىلەن كىرىپ خېرىدار ئىزدەپ باقاي. ھەي، ئۇستام، توختاپ تۇرۇڭ! ھە، ھە، سەل توختاپ تۇرۇڭ! مەن ماڭدىم. ھەي، ئۆمەر! بازاردىن بالىغا بىر ئاياغ ئاغاچ كېلىڭە. ماقۇل. زىياد ئاكا، مېنىڭ بېشىم قېتىپ كەتتى. سىز بولسىڭىزمۇ بېشىمنى سىلاپ قويۇڭ. ياخشىلىقىڭىزنى ھەرگىز ئۇنتۇمايمەن. ھېچ بولمىغاندا بىر ماشىنا قوغۇنۇمنى بولسىمۇ ئېلىڭ. ئۇكا، باھاسىنى چۈشۈرمىسەڭ، مەن قانداق ئالىمەن؟ ئۆتمەس ماتا، زورلاپ ساتا دېگەندەك، قوغۇنۇڭنى ماڭا تاڭساڭ، مەن كىمگە ساتىمەن؟ ماڭىمۇ پۇل كېرەك. پاي چېتىش 2 كوي تۇرسا، سەندىن 1 كوي 6 مودىن ئالسام، گوڭ كۆتەرمەيدۇ. ھە، ئۇكام باقى، ھە؟ يەنە قانچىلىك قوغۇنۇڭ بار؟ ھە؟ ھە، يەنە بىر ماشىنىچە قوغۇن قالدى. بۇنى سېتىپ بولسام، شۇنىڭ بىلەن بۇ يىلقى يازلىق قوغۇندىن ئىش تامام، ۋەسسالام دېگەن گەپ دەڭ، ھە؟ تاپاۋەت يامان ئەمەس. ئانداق بولسا، ئېتىزلىقتىكى بۇ قالغان قوغۇنلىرىڭنىڭ ھەممىسىنى بىراقلا مەن ئالاي. 1 كوي 20 پۇڭدىن ئۆتكۈزسەك بولا، ھە؟ ھە، چاتاق يوق. بولىدۇ، ئانداق بولسا مەن ئەتە ماشىنا ئەپ كېلىمەن. ئا، ماشىنا قۇرۇق تۇرمامدۇ؟ ھە، ئۇ ئۆمەرنىڭ قوغۇنىنى باسىدىغان ماشىنا. ئۆمەرنىڭ؟ ئۆمەرنىڭ قوغۇنىنىمۇ ئالامسىز؟ يەنە تېخى 20 مو يەردىكى كۈزلۈك تازىلارنى بىر تەرەپ قىلىمىز ئەمەسمۇ؟ بۇ ياققا. مە. بۇ 12200 سوم نەق پۇل، سانىۋالغىن. چاتاق يوق. ئەي، بىكار پۇل ۋە سانىۋال دەپتىكەن، سانىۋال. ئەمسە سانىۋالاي، سانىۋالاي. باقى، سىز ماڭا ئالتۇن بىلەزىك ئېلىپ بېرىمەن دېگەنتىڭىز. ئەمدى قانداق قىلىسىز؟ ۋەدىڭىزدە تۇرامسىز يوق؟ ئەلۋەتتە تۇرىمەن. قانچە پۇللۇقىنى ئالىسىز؟ 5400 كويلۇقىنى. ھە؟ ماقۇل، ماقۇل. ماڭ، سىز بۇ پۇلنى ئېلىپ، ئاي ئۇكام بىلەن شەھەرگە كىرىپ، ئالتۇن بىلەزىك ئالامسىز يا باشقا بىر نەرسە ئالامسىز، ئۆزىڭىز بېرىپ ئېلىپ كېلىڭ. باقى، سىز بەك ياخشى جۇمۇ. قاراڭ، بۇ قوغۇنلار چېچىپ كېتىپتۇ. ھە، شۇ ئەمەسمۇ؟ ھە، ئۇكام ئۆمەرجان، بۇ قوغۇنلىرىڭ ساپلا سېسىپ كېتىپتىغۇ. ئۇكام ئۆمەرجان، بۇ قوغۇنلىرىڭنىڭ سېسىپ كەتكىنىنى كۆرۈپ، ساڭا ئىچىم ئاغرىپ قالدى. مەن قوغۇنۇڭدىن بىر ماشىنا ئالاي. 1 كىلوسىنى قانچە پۇلدىن بېرىسەن؟ نەچچە كۈندىن بېرى 1 كوي 6 مودىن ساتمىغان. بۈگۈن 1 كوي 4 مودىن ئېلىڭلار. مەن باقىدىن 1 كوي 20 پۇڭدىن ئالدىم. قانداق دېدىم، رايھانگۈل؟ شۇنداق. ھە. ئىككى ماشىنا بېسىۋەتتۇق. ئەنە. ئاي ئۇكا، مېنىڭ قانچىلىك دەسمايە سالغىنىمنى ئۆزلىرى بىلىدىغۇ. ھە، مېنىڭ ساڭا ئىچىم ئاغرىپ قوغۇنۇڭنى ئالاي دەۋاتىمەن. 1 كوي 20 پۇڭدىن بېرەمسەن؟ ھە؟ باقىدا يەنە ئىككى-ئۈچ ماشىنا چىقىدە قوغۇن باركەن. بولمىسا شۇنى ئالىمەن. ئۆزۈڭ ئوبدانراق ئويلاپ باققىن. بوپتۇ، بېرەيلى. ئاي ئۇكا، ھە؟ بۇ قوغۇنلارنى ئۇنىڭدىن بۇنىڭغا ئالماشتۇرۇپ نېمە قىلىمىز؟ ھە، سەن بىلمەيسەن. تاتلىقلىرى بىلەن تاتلىق ئەمەسلىرىنى ئارىلاشتۇرمامدۇق؟ ھە. ھە، مېھمانلار، بۇ قوغۇننىڭ تەمى قانداقراقكەن؟ ھە؟ ياخشى، ياخشى، ياخشى. كىلوسى 2 كوي. نېمە دېگەن ئەرزان؟ ئەرزان. رەيھانگۈل، ھېلىقى كونا كىيىمىڭىزدىن ئاخىرى قۇتۇلدىڭىز-دە. قاراڭ، بۈگۈن بۇ يېڭى كىيىمنى كىيىپ، شۇنداق چىرايلىق بولۇپ كەتتىڭىز. ئايال كىشى دېگەن بارغۇ، كىيىم بىلەن بىر ئادەم جۇمۇ، كىيىم بىلەن. ناسىركا، قوغۇنلارنىڭ نۇرغۇنلىرى سېسىپ، تەڭدىن تولىسى خوراپ تۈگىدى. ئۆزىمىز تىراكتورغا بېسىپ، شەھەرگە كىرىپ، پارچە سېتىپ باقايلى. مەن سېتىشىپ بېرەي. تىراكتورنىڭ بىر قېتىملىق كىرا ھەققى 100 كويدىن ئاشىدىغان تۇرسا، ئۇنىڭ ئۈستىگە بازاردا قوغۇننىڭ باھاسى بەك چۈشۈپ كەتتى. ئۇكا، قاراپ تۇرۇپ قوغۇنلارنى سېسىتىۋەتكەندىن ياخشىراق. باشقا نېمە ئامال دەيسىز؟ قارىغاندا كېلەر يىلى سىلەر بىلەن قوغۇن داگوۋورلىشالمايدىغان بولدۇم. قوغۇن ئالىمەن دەپ يېرىم ئاي ئىچىدە ئىككى قېتىم كەلدىم. ئەۋرىشكە ئۆلچىمىگە توشقۇدەك قوغۇن تاپالمىدىم. بۇرۇنقى ياخشى قوغۇنۇڭلار قېنى؟ يەنە ئىزدەپ باقايلى. ياخشى قوغۇن چوقۇم چىقىدۇ. مەن دېگەندەك قوغۇن تېپىلارمۇ؟ چوقۇم تېپىلىدۇ. ھە، قاراڭ، مۇشۇنىڭ ھەممىسى قوغۇنلۇق. يەڭگە، نېمىشقا مۇنچە كۆپ قوغۇننى كالىغا تاشلاپ بېرىسىلەر؟ ھەي، بازارغا ئاقمىدى. ھەي، بۇ قوغۇنلاردىن باشقىچە پۇراق كېلىۋاتىدۇ. بىر نەچچىنى تېتىپ باقساق بولامدىكىن؟ بۇ قوغۇنلار بەك خۇش پۇراقكەن. بىرەرنى تېتىپ كۆرۈپ باقساق بولامدۇ دەيدۇ. بولىدۇ، بولىدۇ. قوغۇنلۇق دېگەن قوغۇنغا پۇل ئالمايمىز. قانچىلىك يېسەڭلار، يەۋېرىڭلار. كېلىڭلار. مانا بۇنى ئېلىڭ. ئانىمۇ كۆرۈپ بېقىڭ. ماۋۇ بولغۇدەك. قېنى، بۇ ياققا كېلىڭلار. بۇ قوغۇن بەك تاتلىقكەن. ھەقىقەتەن تاتلىقكەن. بۇ قوغۇننىڭ سورتى بولىدىكەن. بۇ قوغۇندىن يەنە قانچىلىك بار؟ ئۇنىڭدىن سوراپ بېقىڭ. ھە، بۇ ياق سىزدىن، بۇ قوغۇن بەك تاتلىقكەن. يەنە قانچىلىك بار دەيدۇ. يەتتە-سەككىز ماشىنا چىقارمىكىن؟ نۇرغۇن قوغۇنلىرىمىز ئىسسىقتا بۇزۇلۇپ قۇراپ كەتتى. سىز ئۇنىڭدىن سوراپ بېقىڭە، بۇ قوغۇنلاردىن بىر نەچچىنى ئاپىرىپ سىناپ باقساق بولامدۇ؟ بۇ قوغۇنلاردىن بىر نەچچىنى سېتىۋېلىپ ئاپىرىپ، شېكەر ماددىسىنى تەكشۈرۈپ باقساق بولامدۇ دەيدۇ. ئەلۋەتتە بولىدۇ. ھە، مەرھەمەت. ھە. قېنى. ھە. ھە. بۇ قوغۇنلار كىمگە مەنسۇپ؟ ھە؟ بۇ قوغۇننىڭ ئىگىسى كىم دەيدۇ؟ ئۆمەرجاننىڭ. ئۆمەرجاننىڭ دەيدۇ. ھە، ئۆمەرجان. Oh, thank you. باي باي. ھە، ئاستىراق كېلىڭلار. ھە، ئاستىراق، ھە. قوغۇن ئۇزۇن كەتمىسۇن، ھە؟ كەل، كەل. ھە. كېلە، بالام. رەھمەت سىزگە. ھە، خوش، خوش. ھەممىنى ساتتىڭلارمۇ؟ ھە، شۇنداق. ئەرزان باھادا سېتىۋەتتۇق. چاي ئىچىسىلەر. ھە. بۇنىمۇ چاي ئىچىمەن. سەن بۇنى ئىچكىن، ھە؟ ھە، ئۆمەرجان ئۇكام، سەن 50 مو يەرنىڭ قوغۇنىنى قولدىن چىقىرىپ بولدۇڭ. ئەمدى ھېلىقى پۇلنى تۆلىۋېتەرسەن، ھە؟ ھە؟ گەپ قىلمايسەنغۇ؟ ئاي، باخۇن، ئۇنىڭ يارىسىغا تۇز سەپمەڭ. ئۇنىڭ كۆڭلى بەك يېرىم. مەن ئۇنىڭ كۆڭلى يېرىم بولمىسۇن دەپ، ئۆتكەن ھەپتە ئۇنىڭ 4 توننا قوغۇنىنى سېتىۋالدىم. ساق بىر ماشىنا دەڭ، ھە، بىر ماشىنا. ھە. ھە. قوغۇنلۇقتا ئېشىپ قالغانلىرىنى ماڭا 500 كويغا سېتىپ بەرسەڭ، شۇنىڭ بىلەن قەرزىڭمۇ ئازلايدۇ ئەمەسمۇ؟ ھە؟ نېمە؟ شاپاقنىڭ نەقىنى دەۋاتىسىزغۇ؟ ھە، ئەگەر سېسىپ تۈگىسە، شاپاقمۇ قالمايدۇ. قانداق، ئۆمەرجان؟ ئەگەر ماقۇل بولساڭ، مەن ئۇنى شاپاقنىڭ ئورنىدا سېتىۋېلىپ كالا باقاي. ھە؟ ھە، ئەمەلىيەتتە سەنمۇ ئۇنىڭدا كالا بېقىۋېتىپسەنغۇ؟ بۇنداق سېسىق گېپىڭىزنى قويۇڭ. بۇ بىزگە ھاقارەت. ئېتىزلىقتا قالغان قوغۇن يەنە 10 توننىدىن ئاشىدۇ. ئۇنىڭدا كالا باقىمىز، ئېشەك باقىمىز. خالايىق! قوغۇنلۇق ۋاشاڭ! چاپسان كېلىڭلار، خالايىق! قوغۇنلۇق ۋاشاڭ! خالايىق! چاپسان كېلىڭلار، قوغۇنلۇق ۋاشاڭ! ئېشەك بېقىڭلار، كالا بېقىڭلار! ھەممىسى ۋاشاڭ! مانا بۇ مەن يېتىشتۈرگەن يېڭى سورتلار. شېكەر مىقدارى يۇقىرى. بۇلارنىڭ ھەممىسىنى مانا مەن يېتىشتۈرگەن. ھەممىسى ۋاشاڭ! كېلىڭلار خالايىق! ئېشەك بېقىڭلار! مەن دۇنياغا تونۇلدۇم. پۇلدار بولدۇم. ئەي! ئەي! مەن قوغۇننىڭ يېڭى سورتىنى تەتقىق قىلدىم. شېكەر مىقدارىنى تەتقىق قىلدىم. خالايىق! ئۆمەرجان! كېلىڭلار! مېنى تۇتۇۋالمىسا، مېنى قويماسلار. ئۆمەرجان، گېپىمنى ئاڭلا. ئۆمەرجان، ئۆزۈڭنى تۇتۇۋال، ئۇكام. نېمىشقا بۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ناسىر ئاكا. بولدى، ئۆمەرجان. كۆڭلۈڭنى يېرىم قىلما. ئۆزۈڭنى تۇتۇۋال، ئۇكام. ئۆمەرجان ئۇكام، بۇ قوغۇنلىرىڭنىڭ 10 توننىسى ماڭا ھېساب بولسۇن. ساڭىمۇ زىيان كۆپ بولۇپ كەتتى. ناسىر ئاكا. ئۆمەرجان. بولدى، بولدى. ئۆمەرجان، ماڭا قارا. ھەممىنى قوشقاندا بوينىڭىزغا ئارتىلغان پۇل جەمئىي 12750 يۈەن 6 مو 5 پۇڭ بولىدىكەن. ھەي، سىز ئەزەلدىن تاماكا چەكمەيتتىڭىزغۇ؟ راستىنى ئېيتسام، رەھبىرىي يولداشلارمۇ سىزگە ھېسداشلىق قىلىۋاتىدۇ. لېكىن ئامال قانچە؟ بىزنىڭ ئۈستىمىزدىمۇ ئىقتىسادىي ۋەزىپە بار. سىزگە ئېتىبار قىلىپ، مۇددەتكە بۆلۈپ تۆلەتمەكچى بولدۇق. ئۆمەرجان، ئويلىنىپ بېقىڭ. ئۆمەرجان، تاماق يەڭ. بۇنچىۋالا ئويلىنىپ كەتمەڭ، ھە؟ نېمە دېگەن راھەت، ھە؟ ئاي، نېمە؟ ئەسسالامۇئەلەيكۇم، پاتىكە. ئاي ئۇكا، ياخشىمۇسىز؟ ھە، ياخشىمۇسىز؟ ھە، باقى، قانداقراق؟ قانداق؟ ئەھۋالىڭ ياخشىمۇ؟ ياخشىمۇسىز؟ ھە؟ رەيھانگۈل، بۈگۈن ئايدەك بولۇپ كېتىپسىزغۇ، ھە؟ ئاي ئۇكا، بىز قايسى ئايدىن كەمتۇق؟ ھە؟ ئۇكام باقى، ھېساباتىنى تۈگەتتىڭمۇ؟ تۈگەتتىم. بارلىق قەرزنى تۆلەپ بولۇپ، قولۇمغا يەنە ساق 30 مىڭ كوي قاپتۇ دەڭ، ھە؟ يارايسەن، يىگىت. ئوقەت دېگەن شۇنداق بولىدۇ. ئوي، رەيھانگۈل خېنىم. ماڭا قارىسىلا، قوللىرىغا ئالتۇن بىلەيزۈك تاقىۋېلىپ، يېقىن جامائەتلىرىدىن تونۇماي قالدىم نېمە؟ ۋاي، ھەي، خاپا بولمىسىلا. تويغا كېتىپ باراتتىم. ئالدىراشچىلىقتا كۆرمەي قاپتىمەن. ئالتۇن بىلەيزۈكنىڭ نۇرى كۆزۈمنى قاماشتۇرۇپ قويغان ئوخشىمامدا؟ بوپتۇ، چاپسان يوللىرىغا ماڭسا. ۋوي، ھەسەل خاچا، نېمانچە زەھەرلىرىنى چاچىلا؟ مەن ئالتۇن بىلەيزۈك تاقاپ، چىرايلىق كىيىنسەم نېمە بوپتۇ؟ ئالتۇن دېگەننىچۇ، پۇلىغا كېتەك چىقمىغان ئادەم تاقايدۇ. سىلىنىڭمۇچۇ پۇللىرى بولسا، ئاۋۇ قىزلىرىغا ئېلىپ بەرسىلە. ئوش! ئوش، يوللىرىغا مېڭىۋەرسە، مېنىڭ سىلىگە دەيدىغان گېپىم يوق. بىلىپ قويسىلا، مېنىڭ ئېرىم تېرىغان يەرنى سىلىنىڭ كۈيئوغۇللىرىمۇ تېرىغان. بولدى، سىلىگە گەپ يوق، مۈشۈككە بەر. مۈشۈك دېگەن ئۆزلىرى. نېمە؟ مۈشۈكنىڭ پۇلى يوق، زەنكە ئامراق دېگەن شۇ-دە. مېنىڭ ئالتۇنلىرىم كۆزلىرىنى چاقنىتىۋەتكەن بولسا، كۆزلىرىنى چىڭ يۇمماسلا. ئاپا، نېمە بولدى؟ سىزگە پايدا قىلىدىغان ھەسەل ئەكەلدىم. بولدى، قوي ئۇنداق ھەسىلىڭنى. يۈر، سېنى ئېرىڭنىڭ ئالدىغا ئەپ بارىمەن. ساڭا ئالتۇن بىلەزىك بىلەن ئالتۇن زەنجىرنى ئەپ بېرەلمىسە، خېتىڭنى بېرىپ بالىسىنى ئۆزى باقسۇن. ئاپا، زادى نېمە بولدىڭىز؟ نېمە بولغانلىقىنى سەن بىلمەيۋاتامسەن؟ خەقنىڭ قىزى كىيگەننى سەن نېمىشقا كىيەلمەيسەن؟ خەقنىڭ قىزلىرى تاقىغاننى سەن نېمىشقا تاقىيالمايسەن؟ سېنىڭ خەقتىن نەرىڭ كەم؟ ئەمدى مەن قىلىمەن دېگىنىمنى قىلىمەن. ئاپا، ئۇنداق قىلمايلى. ھازىر ئۇنىڭ كۆڭلى بىئارام، ئۇنىڭ ئۈستىگە ئوتتۇرىمىزدا بىر بالا بار ئەمەسمۇ؟ بىئارام؟ ھە؟ مېنىڭ كۆڭلۈم تىنچمىكەن؟ بالا بولسا نېمە بوپتۇ؟ سەن ئۇلارنىڭ ئۆيىگە بالا كۆتۈرۈپ كىرگەنمىسەن؟ ئاپا، جېنىم ئاپا، مېنىڭ بىر ئېغىز گېپىمنى ئاڭلاپ باقسىڭىزچۇ؟ بولۇۋال ئاقسىما! ئۆز ۋاقتىدا مېنىڭ گېپىمگە كىرمەي، ئۆمەر بىلەن مۇھەببەت باغلاپ توي قىلغان ئەمەسمىسەن؟ ھە؟ ئۆز ۋاقتىدا مەن دېگەنگە تەگكەن بولساڭ، پۇلغا دەسسەپ قول-پۇتلىرىڭ ئالتۇن بىلەن بېزەلگەن بولاتتى. مانا ئەمدىچۇ؟ يۈرە ئەمدى. ئېرىڭنىڭ ئالدىغا باشلاپ بارىمەن. ياق. ماڭمامسەن؟ ياق، مەن بارمايمەن. ئەگەر بارغىڭىز بولسا، ئۆزىڭىز بېرىڭ. ھە، ماقۇل، ماقۇل. مەن ئۆزۈم باراي. مەن ئۆزۈم بېرىپ، يا مەن دېگەندىن ئەپ بېرىدىغان قىلىمەن، يا بولمىسا سېنى ئۇ ئۆيدىن ياندۇرۇپ ئەكېلىمەن، ھە. ئۇكا، سەن كىچىك بالا ئەمەسقۇ. ئۆز ۋاقتىدا مەندىن پۇلنى قەرز ئالغان ۋاقتىدا نېمە دېگەنتىڭ؟ قوغۇنلارنى سېتىپ بولۇپلا قەرزنى چوقۇم قايتۇرىمەن دېگەن ئەمەسمىدىڭ؟ ئەھۋالىمنى ئۆزىڭىز كۆرۈپ تۇرۇپسىزغۇ. يەنە بىر نەچچە ۋاقىت تەخىر قىلىڭ. ياق، بولمايدۇ. ماڭا ھازىر پۇل كېرەك. ئېلىشتا بىسمىللا، بېرىشتە ئەستەغپۇرۇللا دېسەڭ بولمايدۇ. ئۆز ۋاقتىدا مەن ساڭا بېيىشنىڭ يولىنى كۆرسەتسەم، ئۆزۈڭ بىلگەن سەنەمگە دەسسىدىڭ. مانا ئەمدى ئۆزۈڭنىڭ جېنىنى باقالماس ھالغا چۈشۈپ قاپسەن. بوپتۇ، خەي. بېشىڭ قېتىپ كەتكەن بولسا، 2 كۈنلۈك ۋاقىت بېرەي. پەقەت 2 كۈن. پۇل تاپالمىساڭ، باقىدىن پۇل قەرز ئال. باقى ئاكامنىڭ ئالدىغا قانداق بارالايمەن؟ نەدىن تاپساڭ تاپ. ماڭا پۇل كېرەك، پۇل. ئۆمەك ئۇكام. پۇلۇمنى قاچان بېرىسىز؟ گەپ قىلىڭ ھە! پۇلۇمنى قاچان بېرىسىز؟ پۇلۇمنى ئالمىغۇچە ئۆيىڭىزدە ياتقىنىم ياتقان. گەپ قىلمامسىز؟ پۇلۇمنى قاچان بېرىسىز؟ خاپا بولماي، بىر نەچچە ۋاقىت تەخىر قىلغىن، ھە؟ ھەي، مېنى ئەقلى يوق گالۋاڭ كۆرۈۋاتامسىز؟ مېنىڭ پۇتۇم مايماق، تىلىم كەمتۈك بولغان بىلەن، ئەقلىم جايىدا. پۇلۇمنى بېرىڭ، خوتۇن ئېلىۋالاي. ھازىرقى كۈندە تويلۇق كىيىم-كېچەك جىق بولمىسا خوتۇن كەلمەيدۇ. خوتۇن كەلگەن تەقدىردىمۇ ئۆيدە ئولتۇرمايدۇ. قانداق؟ بىلەمدىكەنمەن؟ ھە، بىلىمەن. مەن مۇشۇ ياشقا كىرگۈچە خوتۇن ئالالمىدىم. ئۆز ۋاقتىدا سىز ماڭا نېمە دېگەنتىڭىز؟ گەپ قىلىڭ، ھە؟ ھەي! ھە؟ توغرا. ھە؟ ماڭا گەپ قىلدىڭما؟ سىز مېنى بوزەك قىلماقچى بولۇۋاتىسىز. ئىش ھەققىمنىڭ يېرىمىنى بېرەلمىگەن ئادەم مېنى نېمە دەپ ياللاپ ئىشلەتتىڭىز؟ باقا ئاخۇن كۈنىگە 10 كويدىن بەرگەندىن سىرت، يەنە تېخى بىر قۇردىن كىيىم قىلىپ بېرىپتۇ. سىز نېمە قىلىپ بەردىڭىز؟ بىر نەچچە ھەپتە تەخىر قىلغىن، ھە؟ نېمە دېدىڭىز؟ ئىككى كۈنمۇ تەخىر قىلالمايمەن. ھازىرچە قايتىپ تۇرغىن. مەن بىرسىدىن قەرز ئېلىپ بېرەي، ھە؟ بوپتۇ. ئەتە مەن يەنە مۇشۇ چاغدا كېلىمەن. ۋوي، ئۆمەرجان! مېنى كۆرۈپ قاچاي دەۋاتامسىز؟ ئارقىڭىزغا يېنىڭ. يۈرۈڭ، ئۆيىڭىزگە كىرىپ سۆزلىشىمىز. ئەمدى مەننى قۇتۇلالمايسىز. قاراپ تۇرماي ئولتۇرۇڭ. كۈيئوغلۇم، ئۆز ۋاقتىدا ماڭا نېمە دەپ ۋەدە بەرگەنتىڭىز؟ قېنى ئەمىسە قىزىمغا ئالغان ئالتۇن بىلەيزۈكنى چىقىرىڭ. ئاپا، جېنىم ئاپا. ئاپا، ئاپا دەۋەرمەي قىزىمغا ئالغان نەرسىنى چىقىرىڭ، بولمىسا قىزىمنىڭ خېتىنى بېرىڭ. ئاپا. سەن جىم تۇر، بولمىسا ئاغزىڭغا كۆسەي ياقىمەن. ئاپا، مەن ئالدىلىرىدا خىجىل، ۋەدەمدە تۇرالمىدىم. بولدى، ئۇنداق گەپلەرنى تولا ئاڭلاپ كەتتىم. قېنى ئەمىسە، پۇلىڭىزنى چىقىرىڭ. بازارغا ئاپىرىپ، ئۆزۈم ئەپ بېرىمەن. بولمىسا، قىزىمنى ئېلىپ كېتىمەن. ئاپا، ئاخىرقى بىر قېتىم مېنى كەچۈرسىلە. سائادەت، دەرھال بوخچاڭنى ئېلىپ، مەن بىلەن بىللە ماڭ. ئاپا! چاققان، بوخچاڭنى يىغىشتۇر. ھەدە، ئاپا! مەن دېگەننى ئەپ بەرمىسە، سېنى ئۆيۈمدە ئولتۇرغۇزۇۋالىمەن. سائادەت، چاققان بول. ئەگەر مەن بىلەن بىللە كېتىشنى خالىمىساڭ، سەندەك قىزىم يوق. قاراپ تۇرسەڭغۇ. ماڭە. ئەكە بالىنى. بالىنى ئۆزى باقسۇن. يۈرە. ھە، كۆپچىلىك، بۈگۈن ئۆيىمىزگە قەدەم تەشرىپ قىلغىنىڭلاردىن مەن بەك خۇشال. قېنى، ئېلىڭلار، ئېلىڭلار، ھە. ئېلىڭلار، ھە. ھە، قېنى، قېنى، قېنى. ھە، ئېلىڭلار، ئېلىڭلار. ھە، قېنى. ئىچىڭلار، ئىچىڭلار، ھاراق ئىچىڭلار. ھە. ئېلىڭلار. ھە، ما رۇمكىنى ئىككىڭلار بىر ئاچتۇرۇپ ئىچىۋېتىڭلار. ئۆمەردەك بىر كىتابپەرەسنىڭ قوغۇن بازىرىنى ئىگىلىيەلىشى بۇ مۇمكىن ئەمەس-تە، ھە؟ ئۆمەر تېخى قوغۇنلىرىنى خەلقئارا بازارغا كىرگۈزمەكچىكەن. ھە، بوپتۇ، ئۇ خەلقئارا بازارنى ئويلاۋەرسۇن. بىز ئۆزىمىزنىڭ پۇلىنى تېپىۋېرەيلى. بىراق ئۆمەر ھەقىقەتەن بىلىملىك. ئۇنىڭ تېرىغان قوغۇنلىرىمۇ ئاجايىپ تاتلىق دەڭلا. بىز ئۇنى بىر ئامال قىلىپ قولىمىزغا چۈشۈرسەك، ئۇنداقتا بىزگىمۇ پايدىسى بار. بەلى، يەنىلا رەيھانگۈلنىڭ ئەقلى بار جۇمۇ، ھە؟ بۇنى يە، بالام. بۇنى يېگىن دەيمەن. مە. باق، ئاكا. ھە؟ ھە، كەپ قاپسەنغۇ، ئۆمەر. ئازراق بىر ئىش بىلەن كېلىشتىم. ھە، نېمە ئىش؟ قەرزگە بەك بوغۇلۇپ كەتتىم. سېنى ئازراق پۇل بېرىپ تۇرارمىكىن دەپ كەلگەنتىم. ۋاي، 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 ئەجەب ئوبدان بىر نەۋرە تۇغقانكەنسىلەر. ئوقەت قىلغاندا شېرىك بولماي، پۇل تاپقاندا شېرىك بولىدىغان. ۋوي، باقى، پۇلىڭىز بولسا جىقراق بېرىڭ. تۇغقانچىلىقتىن تانمىسۇن يەنە. سىز ئارىلاشماڭ. ئۆمەر، توختا. ۋاي، بەزىلەر بۈگۈن ئەجەبمۇ نازۇك بولۇپ كېتىپتىغۇ. يۈرە، ئۆيگە كىرىپ پاراڭلىشايلى. بولدى، ئاكا. كېچەدە ئولتۇرۇپ پاراڭلىشايلى. ھە. ئولتۇر. ھە. راست گەپنى قىلسام، مەن پۇللارنىڭ ھەممىسىنى بانكىغا قەرەللىك قويۇۋېتىپتىمەن. ئۆز ۋاقتىدا سەن تەرسالىق قىلماي مېنىڭ گېپىمگە كىرگەن بولساڭ، بۈگۈن بۇ ئەھۋالغا چۈشۈپ قالمىغان بولاتتىڭ. خەير، تۇغقاندارچىلىق يۈزىسىدىن يەنە بىر قېتىم مەن ساڭا پۇل تېپىشنىڭ يولىنى دەپ بېرەي، ھە؟ پۇل تېپىشنىڭ يولى؟ توغرا. سەن بازارغا بېرىپ، پۇلغا يارىمايدىغان ئورۇق، ئاجىز كالىدىن بىر نەچچىنى سېتىۋالىسەن. ئاندىن ئۇنىڭ ھەلىپىگە ئاق ئوغۇتتىن ئارىلاشتۇرۇپ بېرىسەن. كالا بۇ ھەلەپنى يېگەندىن كېيىن ھەددىدىن زىيادە ئۇسسايدۇ، سۇنىمۇ كۆپ ئىچىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كالىلار بىر ئاي ئىچىدىلا بوزاق كالىغا ئايلىنىدۇ، ھە؟ ئۆتكەندە مەن ئاشۇنداق ئورۇق كالىدىن بەشنى سېتىۋېلىپ، بۇلارنى بوداپ، ھەر بىرسىدىن 600 كويدىن پايدا ئالدىم. قانداقكەن، ھە؟ ھەي، بۇنى باشقىلارغا دېمە جۇمۇ. ھە، بۇ خىل ئۇسۇلنى مەنمۇ ئاڭلىغان. لېكىن بۇنداق ئۇسۇلدا سەمرىگەن كالىنىڭ گۆشى لەش، بەتتام، قۇۋۋەتسىز بولىدىكەن. مەن ئوقۇغان ئىلمىي كىتابلاردا كالا سەمرىتىشتە ۋەي ئەخمەق، سېنىڭ مەقسىتىڭ پۇل تېپىشمۇ نېمە، ھە؟ ۋاي بولدى، بولدى، ساڭا گەپ قىلغاننىڭ بارغۇ پايدىسى يوق. ئەخمەقلىقىڭىزنىمۇ كۆرگەن كۈنىڭىز شۇ. سىزچۇ كالىغا پولا ئېتىپ بېرىپ بېقىۋالارسىز، ھە؟ بوپتۇ، سەن دېگەندەك قىپ باقاي. ئەپەللى. ھە، مانداق قىلغىن. سەن ساجىتنىڭ ھېلىقى بازارغا يارىمىغان ئورۇق كالىلىرىنى سېتىۋالغىن. ئۇنىڭ پۇلىنى ساڭا مەن بېرىپ تۇرىمەن. قانداق؟ مېنىڭ گېپىم راستمىكەن، ھە؟ مەن دېگەندەك راستلا سەمرىپتىمۇ؟ مانا، بۇنداق سېمىز كالىنىڭ ھەر بىرسىگە ھېچ بولمىغاندا 400 كويدىن پۇل قېتىلىدۇ. ھەي، ساجىت، ئۆمەردىكى پۇلۇڭنى ئالالىدىڭمۇ، ھە؟ ياق. ھەي، سېنى ئاجىز كۆرۈپ بوزەك قىپتۇ-دە. سەندىن ئالغان ئىككى كالىنى ئۇ قاسساپقا سېتىپ نۇرغۇن پايدا ئالدى. ھازىر ئۇنىڭ چۆنتىكىدە نەچچە مىڭ كوي پۇل بار. راستمۇ؟ ئەلۋەتتە راست. ئۇنداق بولسا مەن ھازىرلا بېرىپ ئۇنىڭدىن پۇل سوراپ باقاي. مەنمۇ ھازىر ماڭدىم. ئەگەر پۇلۇمنى ساق بەرمىسە، ئۇنىڭ ئۆيىدىكى گىلىمىنى پۇلغا ھېسابلاپ ئېلىۋالىمەن. سەنمۇ بوش كەلمىگىن جۇمۇ. نېمە بولدۇڭ؟ خوتۇن ئالىدىغان ئويلىسام، ئۆمەرنىڭ ئۆيىدىكى ھەممە نەرسىسىنى پۇلغا ھېسابلاپ ئالغۇم بار. لېكىن بىر تەرەپتىن يەنە ئۆمەرگە ئىچىم ئاغرىپ قېلىۋاتىدۇ. نېمىشقا؟ ئۇ راست ئىش قىلىمەن دەپ قەرزگە بوغۇلۇپ كەتتى. يەنە تېخى كىچىك بالىسىنىمۇ ئۆمەرگە تاشلاپ بېرىپتىمىش. يارنىڭ ئۈستىگە تۇز سەپكەندەك ئىش بولمىسۇن دەپ قەرزنى سۈيلەشكە ئازراق بارىدىغان بولۇپ قالدىم. ھەي ئەخمەق! باغرى يۇمشاقلىق قىلساڭ ئۆمۈرۋايەت خوتۇن ئالالمايسەن. ھازىرقى كۈندە ساڭا ئوخشاش ئاق كۆڭۈل كىشىنى تارتسا، ھەممە ئادەمنىڭ بوزەك ئەتكۈسى كېلىدۇ. ئاڭلىسام، ئۆمەر، سېنىڭ ھېلىقى كالاڭنى قولغا چۈشۈرگەن كۈنى ئېشەكنىڭ بىر تال تۈكىنى بولسىمۇ يۇڭدۇۋالدىم دەپتىمىش. قارا، سېنى ئەقىلسىز ئېشەككە ئوخشاتقىنىنى. ئۇ راست شۇنداق دەپتىما؟ ئەلۋەتتە راست. بولمىسا بۇ گەپ نەدىن چىقىدۇ؟ مەنمۇ خەقتىن ئاڭلىدىم. ھەي، سەن يەنە ئۆمەرگە مېنى دېدى دەپ يېمىگىن جۇمۇ. ھە؟ نەگە بارىسەن؟ مەنمۇ ئېشەكنىڭ تۈكىنى يۇلغىنىم يۇلغان. ئۇكام ئۆمەرجان، ھال-ئوقىتىڭ قانداقراق؟ مەن يەنە كەلدىم. مەنمۇ كەلدىم. يۈزۈمنى ئېشەكنىڭ تېرىسىدەك قېلىن قىلىپ كەلدىم. مەندە نېمە ئامال؟ تۈكى يۇڭدالغان ئېشەكنىڭ تېرىسى مۇشتا قېلىن بولىدىكەن. ساجىت ئاكا، بۇنداق سېسىق گەپ قىلما. مەندىن شۇ پۇلنى ئالىسەن، جاننى ئالمايسەنغۇ. نېمە دېدىڭ؟ مەن ئۆزۈڭ دېگەن گەپنى دەۋاتىمەن. ئېشەكنىڭ بىر تال تۈكىنى يۇڭدۇۋالدىم دەپ مېنى ئېشەككە ئوخشاتقىنىڭىز يالغانما؟ ئالدىڭىزدا بىر ياز ئىشلەپ ئىش ھەققىمنى ئالالمىغان ئادەم ئەمدى ئېشەك بولۇپ قالدىمما؟ نېمە؟ بۇ گەپ نەدىن چىقتى؟ ھەي، ئۇكام ئۆمەرجان، بۇ ئاجىز بىچارىنىڭ پۇلىنى بېرىپلا يولغا سېلىۋەتسەڭ بولمىدىمۇ؟ بۇ يەردىكى پىتنە-پاساتلار بەلكىم ئۇنىڭ قۇلىقىغا ئاڭلىنىپ قالغاندۇ. بۇ يەردىكى ئادەملەرغۇ ئەزەلدىن پىتنە-پاسات تارقىتىشقا بەكلا ئامراق. ئۇكام، مەن بەك ئالدىراشتىم. مېنىڭ پۇلۇمنى بېرىۋەتكىنە. مېنىڭكىنىمۇ؟ ھەر ھالدا ئىككىڭلارنىڭ كەلگىنى ئوبدان بوپتۇ. پۇلۇڭلارنىڭ بىر قىسمىنى بېرىپ تۇراي. قالغىنىنى بىر ئايغىچە تولۇقلاپ بېرىمەن. سەۋر-تاقەتنىڭمۇ چېكى بولىدۇ. ئەمدى مەن تەخىر قىلىپ تۇرالمايمەن. مەن بۇ پۇللارنى ساڭا خەقتىن قەرز ئېلىپ بەرگەنتىم. شۇڭا ماڭىمۇ بۇ پۇللارنى تولۇق بەر. ھەئە، بولمىسا مەنمۇ ئۇنىمايمەن. مەن پۇللارنىڭ ھەممىسىنى سىلەرگە بەردىم. باقى ئاكامغا بېرىدىغان پۇلنىمۇ سىلەرگە بەردىم. ئۆمەرجان ئۇكام، ئەمىسە مەندىن رەنجىمىگىن. بۇ گىلەملىرىڭگە كۆزۈم چۈشۈپ قالدى. ھە؟ مېنىڭمۇ كىيىم تىكىش ماشىنىسىغا كۆزۈم چۈشۈپ قالدى. بولدى، ئاپئاق بالام، يىغلىما. بولدى، يىغلىما. توختاپ تۇرۇڭلار. پۇلۇڭلارنى ھازىرلا تۆلەي. قورا جايىمنى ساتىمەن. بۇ ئۆيۈمنى قانچىگە ئالىسىلەر، ھە؟ قارىغاندا قەرزدىن بىراقلا قۇتۇلاي دەۋېتىپسەن-دە. ئەيسە، بۇ ئۆيۈڭ قانچە پۇلغا يارار؟ نېمىسى؟ ئاپا، بۈگۈن يامان چۈش كۆرۈپ قاپتىمەن. ئوغلۇم قەيسەر ئاغرىپ قالغانمۇ، ئەنسىرەپ قالدىم. ئېرىڭنى سېغىنىپ قالغانسەن ھەقىچان. ئۆمەر ئۇكا، بۇ نېمە ئىش؟ قورا جاينى سېتىپ، قەرزنى تۆلىدىم. قەرز پۇلدىن يەنە قانچىلىك قالدى؟ يەر پۇلىنىڭ يېرىمى قالدى. ھەي، ئۆمەرجان ئۇكا، مەن سېنى تاماق چاقىرىپ كەلگەن. ئۆيگە بېرىپ مۇڭدىشايلى. قولۇڭنى يۇغىن. ئوخشىتىپ پۇل ئېتىپ قويغان. سىلى ماڭغاچ تۇرسىلا، مەن قوللىرىمنى يۇيۇۋېتىپ كەينىلىرىدىن باراي. ئەمىسە مەن بالىنى ئېلىپ مېڭىۋېرەي. چاققانراق بارغىن. ماقۇل. ھە، داداڭغا خوش دە. دادا، خوش. ھازىرلا كېلىدۇ. ئاپا، نېمىلا بولمىسۇن، ئۇ مېنىڭ بالام. مەن ئۇنىڭ كىيىمىنى ئالماشتۇرغاچ كۆرۈپ كېلەي، چوقۇم قايتىپ كېلىمەن. ئۆزى كەتكەن يارەي، ئۆزى كەلگەن يارەي دېگەندەك. يەنە سەن ئالدىغا بارامسەن؟ ۋاي، ئىززىتىنى بىلمەيدىغان. ئەسسالامۇئەلەيكۇم. كەلسەڭ، ئابدۇراخۇن. كەپ قاپتىغۇ. ئاپا. قېنى، كۆرسە. جېنىم بالام. ئامىن. ئاللاھۇ ئەكبەر. ھە، ئەھۋالىڭلار ياخشىمۇ؟ ئوبدان تۇرۇڭ. ئالدىرىمىساڭمۇ، مانا بالاڭ قايتىپ كەلدى ئەمەسمۇ؟ ھالى شۇنچىلىك 10 كۈنمۇ باقالماپتۇ ئەمەسمۇ؟ ھەسەلخان. ناسىركا، مەن بىر شۇم خەۋەر ئاڭلايمەن، راستمۇ؟ راست، سىڭلىم. ياغاچ بېسىۋېلىپ، ئۆمەرجاننىڭ بىر پۇتىنى سۇندۇرۇۋېتىپتۇ. ھازىر 10 كۈن بولۇپ قالدى. ۋاي خۇدايىم، دېگەنلىرى راستمۇ، ناسىر ئاخۇن؟ راست، ھەسەلخان، راست. مەن تېخى سائادەتنى ئۆيگە كەتكۈسى كەپتۇ دەپ شۇنداق دەۋاتقان ئوخشايدۇ دەپ ئىشەنمەي قاپتىمەن ئەمەسمۇ؟ بۇ زادى نېمە تارتقۇلۇق؟ ئۆمەر. ئاتا. ئۆمەر. سائادەت. مېنى كۆرۈپ كېتىشكە كەلدىڭىزمۇ؟ ياق. سىز بىلەن ئۆي تۇتۇشقا كەلدىم. ئەمدى بىز ھەرگىز ئايرىلمايمىز. بىز قايسى ئۆينى تۇتىمىز؟ بىزنىڭ ئۆيىمىز قېنى؟ قاراڭ. كېرەك يوق. مەن ھەممىنى ئاڭلىدىم، ئۆمەر. جان بولسا جاھان، ئاش بولسا قازان دەپتىكەن. مەن ئەمدى پۇل تېپىش ئۈچۈن كاززاپلىقتىنمۇ، ساختىلىقتىنمۇ يانمايمەن. ياق، ئۇنداق دېمەڭ، ئۆمەر. ئاز يېگەن توق يەيدۇ، توق يېگەن پوق يەيدۇ دېگەن گەپ بار. ئۆمەر، مېنىڭ سەيپۇڭلۇق ھۈنىرىم بارلىقىنى بىلىسىزغۇ؟ قايسى ماشىنىدا ھۈنەر قىلىسىز؟ قايسى پۇلنى دەسمايە قىلىمىز؟ ئۆمەرجان بالام، مېنى كەچۈرۈڭ. بېشىڭىزغا كەلگەننىڭ ھەممىنى ئاڭلىدىم. ئۆزىڭىز بىلىسىز، مېنىڭ مىجەزىم بىراز ئوسال. بۇ ئاز بولسىمۇ ئۆزۈم يىغىپ قويغان 500 كوي پۇلنى ئىشلىتىپ تۇرۇۋاتىسىلەر. مېڭىڭ، ئېلىڭ. ئاپا، مەن سىلىگە كۆپ قەرزدار. بۇ پۇلنى ئۆزلىرى ئىشلەتسىلە. ئۆمەرجان ئۇكام. ئۆمەرجان. مەن قاملاشمىغان ئىش قىلىپ قويۇپتىمەن. مەن كىيىم تىكىش ماشىنىسىنى ئەكەلگەنتىم. رەھمەت، ساجىت ئاكا. ئۆيگە كىرىپ بىردەم ئولتۇرسۇن. بولدى. خاپا بولماڭ. مەن ماشىنىنى ئۆزۈم كۆتۈرۈپ ئەكىرەمدىم ياكى ئىككىمىز تەڭ كۆتۈرۈپ ئەكىرەمدۇق؟ بىلەن بۇ كىيىملەرنى ساتايلى. مەن سىزگە ۋەدە قىلغان ئالتۇن بىلەيزۈكنى ئېلىپ بەرمەي، بۇ ھالقىنى ساتساق قانداق بولىدۇ؟ بۇ كىيىملەرنى سېتىۋەتسەك، سىز نېمە كىيىسىز؟ بۇ نەرسىلەرنى ساتمىساق، نېمە يەيمىز؟ سائادەت، مەن مەردىكارچىلىق قىلىپ بولسىمۇ پۇل تاپاي. لېكىن مېنىڭ بۇ پۇتۇممۇ ساقايماستا قالدى. ئۆمەر، ئۇنداق قىلما. مەن سىزنىڭ ئالدىڭىزدا خىجىل. سىزنى قىيناپ قويدۇم. مەنمۇ ئەر بولدۇممۇ، ھە؟ ئۆمەر، ئۇنداق دېمە. ئۇ كۈنلەر ئۆتۈپ كېتەر. جېنىم ئۆمەر، بۇ كىيىملەرنى ساتايلى. توي-تۆكۈنلەرگە نېمە كىيىپ بارىسىز؟ بازارغا نېمە كىيىپ بارىسىز؟ مەن ھېچ يەرگە بارمايمەن. مۇشۇ يەردە سىز بىلەن بىللە ئۆتىمەن. مەڭگۈ مۇشۇ ئۆيدىن چىقمايمەن، ئۆمەر. ھەي، قاراڭلار، رەيھانگۈل كەلدى. ھەي، رەيھانگۈل، ئۇچىڭىزغا كىيىۋالغان بۇ زەر باسقان دۇخاۋا كۆينەك بىلەن بۇ ۋېلىسىپىت ئەجەب ماسلىشىپتۇ. راست، تويمۇ يارىشىپتۇ. سىلەر راستتىنلا باي بولۇپ كەتتىڭلار جۇمۇ. باي بولغاندىن بېرى چىراي شەكلىڭىزمۇ ياخشى بولۇپ كەتتى. مېنىڭ ئازراق ئىشىم بارتى. ماقۇل، ماقۇل، ماقۇل. سائادەت، توختاڭ. ئۆزىڭىزنى مۇشۇنداقمۇ تاشلىۋېتەمسىز؟ ئۆمەر تويلۇق ئالغان كىيىملەرنى كىيىپ چىقسىڭىز بولمامدۇ؟ ھەي، قانداقلا بولمىسۇن، ئىككىمىز ساۋاقداش. ئۆمەرمۇ مېنىڭ قېيىنئاغام. ئەگەر سىلەر راستتىنلا قىينىلىپ قالغان بولساڭلار، بىزنىڭكىگە كېلىپ ئىشلەڭلار. تۇغقان بولغاندىن كېيىن باشقىلارغا قارىغاندا ئىش ھەققىڭلارنى كۆپرەك بېرىمىز. بۇنداق ۋەيران يۈرسەڭلار، بىزگىمۇ نومۇس ئەمەسمۇ؟ ئۆمەر، سەن ئىش تاپالماي قىينالساڭ، ئۇرۇق-تۇغقان بولغاندىن كېيىن بىزگىمۇ سەت تۇرىدىكەن. مانا قارا، بۇ 20 مو يەردىكى قوغۇن تاۋۇزلار پىشىپ قالدى. سېنىڭ پۇتۇڭ ساقايغىچە بۇ ساتمىدا يېتىپ، قوغۇن تاۋۇزلارغا قاراپ بەرگىن. قوغۇن تاۋۇز پىشقاندىن كېيىن ئىككىمىز بىرلىكتە شەھەرگە ئەكىرىپ، باققاللارغا ئۆتكۈزەيلى. بۇ ئىشىت ساڭا ھەمراھ بولىدۇ. ھەي، ماڭا قارا، بىچارە ئىت. ھازىر ھەر ئىككىلىمىز بىر-بىرىمىزگە ھەمراھ. چۈنكى ھەر ئىككىلىمىزنىڭ ۋەزىپىمىز ئوخشاشلا تاۋۇزلۇقنى بېقىش ئەمەسمۇ؟ ۋەزىپىمىز ئوخشاش بولغاندىن كېيىن، ئىجتىمائىي ئورنىمىزمۇ ئوخشاشتە. لېكىن سەن گەپ قىلالمايسەن. بىلىمىڭمۇ يوق. شۇڭا سەن ھايۋاندە. مەن ئادەم تۇرۇقلۇق. نېمە ئۈچۈن سەن بىلەن ئوخشاشلا ۋەزىپىگە چۈشۈپ قالدىم؟ چۈنكى مەن تاتلىقنى تەتقىق قىلدىم. ئاچچىقنى تەتقىق قىلمىدىم. ساختىپەزلىكنى تەتقىق قىلمىدىم. شۇڭا تەقدىرداش بولۇپ قالدۇق. گېپىمنى چۈشىنىۋاتامسەن؟ ياق، سەن چۈشەنمەيسەن. چۈنكى سەن ئىشىت. مەن ئادەم. مەن ئادەم. مېنىڭ قوغۇنلىرىم! مېنىڭ قوغۇنلىرىم! ھە، بۇ كۈزلۈك تاۋۇزلارنىڭ ھەم كۆپ، ھەم يوغان بولغىنىدىن قارىغاندا، بۇ قېتىممۇ يىقىلمايمىز. ھە، مانا، شۇنداق، شۇنداق. بىرەرنى پۈتۈپ يەپ باقايلى. ھە، بولۇپتىكەن، يەپ باقايلى. ھە. ۋاھ، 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 قىزىل چىقىپتىكەن. قىزىل چىقىپتىكەن. مانا. ھە. كەت باقىم. ماڭ. ۋايجان! قاپاقنىڭ ئۆزىغۇ بۇ. بۇنى ئادەم ئەمەس، كالىغا بەرسىمۇ يېمىگۈدەك. قوغۇن لاۋزا بولسىغۇ يېگىلى بولاتتى. كېرەك يوق. بۇنىمۇ ئۆزەم جايلايمەن. رەيھانگۈل خېنىم، ھازىر تاۋۇزنىڭ تەمىنى تېتىماي، كۈزلۈكتە پۇلنىڭ تەمىنى تېتىغانلىرى ياخشى بولارمىكىن؟ ھە؟ راست، راست، راست. شۇنداق. بىز باشقىلاردىن بىر ھارۋا تاتلىق تاۋۇز ئېلىپ كېلەيلى. باققاللار كەلسە، شۇنىڭدىن تېتىتىمىز. ماشىنىسىغا ئاۋۇ تاۋۇزلارنى ئۈزۈپ بېسىۋېرەيلى. ئۇستا، بۇ تاۋۇز قىزىل بولغان بىلەن تۇزلۇق قاپاقنىڭ ئۆزىكەنغۇ. ئاي، تاۋۇزدا چاتاق يوق. ئۆزۈم يەپ بېقىپ ئالغان. ھە، ئىشەنمىسىڭىز تېتىپ بېقىڭ. راست، تۇزلۇق تۇرىدۇ. ئۇكام، بىرەر مىڭنىڭ ئىچىدىن بىرەرسى مۇشۇنداق چىقىپ قالىدۇ-دە. بۇ تاۋۇزىڭىزنى يېمەيمەن، پۇلىمىزنى قايتۇرۇپ بېرىڭ. نېمە؟ پىچاق تەگكەن تاۋۇزغا ئۆزۈڭلار ئىگە. مەن تاۋۇزنىڭ ئىچىگە كىرىپ باقمىغان-دە. بۇ نېمە دېگىنىڭىز؟ بۇنىمۇ بىزگە تاۋۇز دەپ ساتامسىز؟ گەپ بىر، قۇلاق ئىككى. پىچاق تەگكەن تاۋۇزغا ئۆزۈڭلار ئىگە. ماقۇل. ئەمىسە بىز يەنە بىرنى پىچىپ باقايلى. ئەگەر ئۇ تاتلىق چىقسا، ھەر ئىككىلىسى ماڭا ھېساب. ئەگەر ئۇمۇ مۇشۇنداق لاۋزا چىقسا، سىزگە ھېساب. ھە، ماقۇل، تاللاڭلار. ھەي، تاۋۇز ئۇستا، ماڭا بىر تاۋۇز بېرىڭە. مانا، مانا، مانا. مۇشۇمۇ تاۋۇز بولدىمۇ؟ تۇزلۇق قاپاقنىڭ ئۆزىغۇ بۇ. ئەمدىغۇ سىز ئىگە بولارسىز. نېمە؟ مەن ئىگە بولامدىمەن؟ ئۇنداق قائىدە يوق. ئەمىسە سىزدە مۇتتەھەمنىڭ قائىدىسى بار ئوخشىمامدۇ؟ ئاغزىڭىزنى بۇزماي تاۋۇزنى تۆلىۋېتىڭ. قېنى، قېنى. كۆپچىلىك، سىلەرمۇ بىر تېتىپ بېقىڭلار. بۇ شۇنى بىزگە تاۋۇز دەپ ساتتى. قېنى، سىلەرمۇ تېتىپ بېقىڭلار. ئۇكام، ما تاۋۇزنى بايا ئالغانتىم، پەقەتلا يېگىنى بولمىدى. بۇنى قانداق قىلىمىز؟ قانداق قىلىمىز دەيمەن. ئاكا، مەن بۇ تاۋۇزنىڭ ئىچىگە كىرىپ چىقمىغان. بۇ تاۋۇزنى ئەمدى سېتىپ بولدۇم، مەن ھەرگىز بۇنىڭغا ئىگە ئەمەس. بۇ تاتلىقمۇ لاۋزىمۇ مەن نەدىن بىلەي؟ مۇتتەھەملىك قىلىۋاتىسەنغۇ. ئۇستام، بۇ تاۋۇزنى بايا سىزدىن ئالغانتىم. ئاپىرىپ مېھمانلار ئالدىدا تۇرسام، يۈزۈمنى چۈشۈردى. مېنىڭ پۇلۇمنى قايتۇرۇپ بېرىڭ. پۇلغا چىدىمىساڭ، ئالمىساڭ بولمامدۇ؟ شۇ ئەمەسمۇ؟ يا مەن بۇلارغا زورلاپ ساتمىسام؟ نېمە دېگەن مۇتتەھەملىك بۇ؟ مۇتتەھەم دەۋاتامسەن؟ مۇتتەھەم دېگەن ئۆزۈڭ. مۇتتەھەم بولمىساڭ، يولۇڭغا مېڭىشمامسەن؟ گەپ بوپتۇ. ھەي! يا مەن بۇ تاۋۇزنى ئۆزۈم سېتىۋالمىسام، نېمانداق قىلىسىلەر دەيمەن. نېمە ئادەم ئۇرۇپسەن؟ بولدى، بولدى. بولدى، بولدى، بولدى. ئەگەر زىياد مېنىڭ بۇ يەردىلىكىمنى بىلىپ قالسا، بۇ جېدەلنىڭ ھەممىسىنى ماڭا ئارتىپلا قويىدۇ. تېز بار، يېزىمىزغا كېتىۋالايلى. ھەممىنى قىلغانسىز. بۇ تاۋۇزنى ماڭا يولاتمىغان بولسىڭىز، ھەرگىزمۇ ئالمايتتىم. ئەمدى قانداق قىلىمەن؟ بۇنى كىمگە ساتىمەن؟ مېنىڭ تاۋۇزلىرىمنى ئەمدى كىم ئالىدۇ؟ مېنىڭ خېرىدارلىرىمنىڭ ھەممىسىنى سىز قاچۇرۇپ قويدىڭىز. ئالدىرىما، ئۇكا، بىر ئامال بولۇپ قالار. ھە؟ نېمە ئامال بار دەيسىز؟ بۇ تاۋۇزنىڭ نامى پۈتۈن شەھەرگە پۈر كەتكەن تۇرسا، ئەمدى مەن بۇنى قانداق قىلىمەن؟ چىقىمنى ئۆزىڭىز تۆلەيسىز. مەن قانداق تۆلەيمەن؟ مەن پەقەت ئوتتۇرىدا يول مېڭىپ، ماشىنامنى ھەيدەپ يۈرۈۋاتقان ئادەم تۇرسام. ياق، ھېچ بولمىغاندا زىياننى ئىككىمىز تەڭ تارتىمىز. ھەممىنى قىلغان باقى. ئۇ نېمە ئۈچۈن مۇشۇنداق تۇزلۇق تاۋۇزلارنى ساتىدۇ؟ ئەڭ ياخشى ئامال، دەرھال باقىنى ئىزدەڭ. مېنىڭ يەنە ئازراق ئىشىم بار، ماڭغاچ تۇراي، ھە؟ توختاپ تۇرۇڭ. مەن سىزنى ھېچنەگە ماڭغۇزمايمەن. باقىنى ئىزدەشكە ئىككىمىز تەڭ بارىمىز. قوغۇن ئەۋرىشكىلىرىنى تەكشۈرگىنىمىزدە، 130-نومۇرلۇق قوغۇننىڭ تەركىبىدىكى ئوزۇقلۇق ماددا ھەممىدىن يۇقىرى چىقتى. بۇ قوغۇننىڭ شېكەر تەركىبى 18% بولغاندىن تاشقىرى، ئاقسىل ۋە ھەر خىل ۋىتامىنلاردىن باشقا، فوسفور، كالتسىي، تۆمۈر قاتارلىق ھەر خىل مىنېرال ماددىلىرىمۇ ھەممىدىن يۇقىرى بولۇپ چىقتى. بولۇپمۇ بۇ قوغۇننىڭ تەركىبىدىكى تۆمۈر ماددىسى خېلى يۇقىرى بولۇپ، توخۇ گۆشىدىكى تۆمۈر ماددىسىدىن ئىككى ھەسسە، بېلىق گۆشىنىڭكىدىن ئۈچ ھەسسە، كالا سۈتىنىڭكىدىن 17 ھەسسە ئارتۇق چىقتى. بۇنى دۇنيانىڭ ئالىي سوتلۇق قوغۇننىڭ قاتارىغا قويۇشقا بولىدۇ. 130-نومۇرلۇق قوغۇننىڭ ئىگىسى كىمكەن؟ ئادرېسى ناھايىتى ئېنىق. بۇنىڭغا قاراڭ، ئىسمى ئۆمەرجانكەن. سائادەت! سائادەت! ھە؟ خوش خەۋەر! نېمە خوش خەۋەر؟ گېزىتتا ئۆمەرنىڭ قوغۇنلىرىنى ماختاپ يېزىپتۇ. تەكشۈرۈش نەتىجىسىدە قوغۇنچى ئۆمەرجاننىڭ قوغۇنى خەلقئارالىق بازارغا لايىق بولۇپ چىقتى. ئاخىرىنى ئوقۇڭ. شېكەر ماددىسى ئەڭ يۇقىرى دېگەن سۆزلەرمۇ يېزىلغان. چەت ئەل سودىگەرلىرىمۇ ئالاھىدە ماختىشىپ كەتتى دېگەن گەپلەرمۇ بار تېخى. شۇنداق، شۇنداق دەپ يېزىپتۇ. بۇ خەۋەرنى ئۆمەرگە يەتكۈزەيلى. ئۆمەر، ئۆمەر، خوش خەۋەر! ھە، قىزىق ئىش. مەن چەت ئەللىكنى كۆرمىسەم، تاشقى سودا خادىملىرىمۇ مېنىڭ قوغۇنۇمنى ئالمىغان تۇرسا. ياق، بەلكىم باشقا بىر ئۆمەرجاننىڭ قوغۇنلىرى بولسا كېرەك. ھەي، گېزىت ساي مەھەللىسى دەپ ئېنىق يېزىپتۇ ئەمەسمۇ؟ ياسىنكا، ئۆزلىرى كەنت كادىرى، سائادەت بىلەن ئىككىڭلار گېزىتخانا بىلەن تاشقى سودا ئىدارىسىغا تېلېفون بېرىپ ئۇقۇشۇپ باقساڭلار قانداق؟ ماقۇل، ھازىرلا تېلېفون بېرەيلى. كۆرۈڭ، سائادەت. ئۇ يىگىتنىڭ قوغۇنچىلىق ئىلمىنى ئالاھىدە تەتقىق قىلغانلىقى بىلىنىپ تۇرىدۇ. ئۇ ھەقىقەتەنمۇ تالانت ئىگىسى ئىكەن. ئۇنداق تالانت ئىگىلىرىنى ھازىر ئالاھىدە قوللايمىز، پۇل ئاجرىتىپ يۆلەيمىز. ئەگەر ئۇ يىگىت ماقۇل بولسىلا، كېلەر يىلى قوغۇن يېرىنى 300 مو يەرگە كېڭەيتىمىز. ھۆكۈمەتمۇ يار يۆلەك بولىدۇ. ھە، راست. ئېسىمگە كەلدى، ئېسىمگە كەلدى. ئۇنتۇپ قالغىلى تاس قاپتىمەن. ھە، ئىككى چەت ئەللىك كېلىپ، ماڭا بۇ پېيەتنى بەرگەنتى. بۇنىڭدا تېخى ئادەم، ئۇنتۇپ قالغىلى تاس قاپتىمەن. ھە، ئىككى چەت ئەللىك كېلىپ، ماڭا بۇ پېيەتنى بەرگەنتى. بۇنىڭدا تېخى ئادەمنىڭ سۈرىتىمۇ باركەن. بۇ ئامېرىكا دوللىرى. ئامېرىكا دوللىرى؟ ھە، راست. چەت ئەللىك بىزنىڭ ئۆيگە كېلىدىكەن. چەت ئەللىك؟ ھەئە. بىزنىڭ بۇ ئۆيدە چەت ئەللىكنى قانداقمۇ كۈتۈۋالغىلى بولسۇن؟ شۇنى دەيمەن، قانداق قىلارمىز؟ ئەمىسە، يېزىمىزنىڭ ئەڭ چوڭ بېيى داۋۇتكامنىڭكىگە باشلايلى. بولمايدۇ. ناسىركامنىڭ ئۆيىگە ئورۇنلاشتۇرايلى. ماقۇل. پېقىر ئۆمەرجاننىڭ قوغۇنلىرىنىڭ خەلقئارا بازاردا سېتىلىشىغا كېپىل بولىمەن. يەنە ئۇنى مۇمكىن بولسا خەلقئارا قوغۇن بازىرىنى ئېكسكۇرسىيە قىلىشقا تەكلىپ قىلىمەن. بۇنىڭ شەرىپى ئۈچۈن كۆتۈرەيلى. كۆتۈرەيلى. بۇ ۋىنونىڭ تەمى ھەقىقەتەن ياخشىكەن. بۇ پىشاننىڭ ئۈزۈم ھارىقى. بىزنىڭ شىنجاڭدا ياخشى نەرسە ناھايىتى كۆپ. دائىم كېلىشىڭلارنى قارشى ئالىمىز. تاشقى سودا يېمەك شىركىتىنىڭ ئادەملىرىمۇ كەلدىمۇ؟ ھە، راست، ئۆمەرجان، ئۇنتۇپ قالغىلى تاس قاپتىمەن. كېلەر يىللىق سودا كېڭەش يىغىنىغا سىزنى تەكلىپ قىپتۇ. قاراڭ، ئۇلار كەلدى. ئەنە. مانا ئۆمەرجاننىڭ ئۆيىگىمۇ كەپ قالدۇق. بۇ ياق ئۆمەرجان بولىدۇ. ياخشىمۇسىز؟ ياخشىمۇسىز؟ بۇ ياق ئۆمەرجاننىڭ ئايالى. ياخشىمۇسىز؟ بۇ ياق ئانىسى بولىدۇ. ئوو، بىز كۆرۈشكەن. ياخشىمۇسىز؟ قېنى، ئۆيگە كىرىپ پاراڭلىشايلى. ئۆيگە مەرھەمەت. ئۆيگە كىرەيلى. مەرھەمەت. مەرھەمەت. مانا ماۋۇ يەرگە. ماقۇل. ما يەرگە. ما يەرگىمۇ. يەنە ما يەرمۇ بار. بولدىما؟ بۇ توختام ناھايىتىمۇ ئەھمىيەتلىك بولدى.